بسم آب بسم والد بسم منفس قدس أحد أملاك آمين. كما يكنهم سدرا بسجابير سلام ديهم كلهم زجابير تمسكينهم أبوتاتي أديتاتي كهاناتنا دك حواتي زمنا عشت مالتي كما يكنهم سمت له زجابير تمسكينن خبرنهم كابش أفني شاف لو من صباح عند العالم خبرن تمسكينهم نايلم عانتي نمتو أوش أنا خوينسي أو قارك خون خل عينت الله خون خل كم سبيتي 70 خوينا 5 بيتنا خوينا 7 وقال خوينا قان سيت خوينا 5 7 خوينا وشتنا من 70 5 بيتنا زباسنا زجاجنا وش أنا خوينا دوقات أنا حدا غنيا منفس انتهي ملكتو انتهي خذبل نسمعيو أبنا ملاك منكرات ممهر قرما وندمو زم صويم زم فوسو نايفوس أقولولتيو زغاري ميمچ زغاري ملكون زود داي كونانغن كبرات حواتي نسمع ايو كلواتينا رغصنيا يترتل يالا كنسغ تجيمنا خلواتينا كنبركخ تجيمنا خلواتينا كنبركخ كنشم كنسغ تجيم غن كلوات ديكوناس مسمع تراح دلوات يالا مسمع عمرنا خفت تحدي بقبرخ سجدالنا بقبرخ خنوبرلنا مالتي الجوكم تغيرنا زغيبل قلتي في زردنا تقدسنا نسمعيو شير نبولو لايك نبولو كومنت نبولو بركتنا عناول حدا بقى انا بتشير نبولو بتكومنت نطحفو بتلايك نبولو زغيبل كزرود امسات بزحاتكم ازيوم كم دسالا شير زغبر كان لايك ودردين كومنت هم صحابك كوردي نزبل كومازيوم انا كمان قدم غلط عمت ابي لديو قالو خون نحن تحفتنا إلا كومنت تزحفكو تلاقى محطوني يروا بزح فتنا ذنبرا بزح ونقد حما دوسات يعني إلى مالتيو كنت أقرب بها أبتبع درجة ذا حجز جاي تمسكني هون حجن الساسي كم زخين وسقالي كل جزء خمسة قات مني قرب جن وقالي وانت قرب جن نبأت نجاعة كم تشجر فتنا انتهيت شجر نزل لقى إلى مساحات أنا كومنت أبو مساحة كلها نعات منفس سلازة في حقا عاطفة من ملسات النساء لهر هل طور حقا لها طول مليساقن كان حانت حفتنا خاب أمريكا نوع رئاسي من البات نسب زر خيبس قال حسب كركب خليلة دولات اللي دحريو ترادينا شكرا سميها حرايمون يشين تسأليلنا يشين تسأليلنا كون سجل مجمر ناسي سجابة تمر سكني هناك هنا حواتنا إسرابيتاس سجابة ردي وادرق كله تدوز حمام فستعشير الناس أخينا وأنسا هنا حفتا في اللايك تنكل تعوات أديونا الله أما التحوات أونقل غالوتونا لو قرب لو يقولون سان حفتان تقربيا أديون تقربيا ما لسجابة تمسكينهن تنقلوا تحواتهم دحين يوم زي بركة بنجلس بزن كل تحوات جيرو بزح يدر لهم حجي إذا نحواتي ديان إذا كورات حواتي ديان سبب من تير خيبانس نتحنت بكومنت ريام دولة اللي نتحفت غاش قرات على النيرات أمتي عنده أبز زي بركة ردنا نخلنا قلب لا نيرة دحين خلنا أمتي نيرو قرب شقرات قلنا مسمت فتنا نيرو قلنا مسمت كان زي بركة في الليل تعال حبيت المتحفت أول شغل تصوم زي أكل يتمام فاستعشير الله وإلا دحري غرفتنا ولا بتنفنا جن وداتا كيد مالتي نتعم من جمال كومنتري الدولة اللي كانت حتى حفتات أمريكا زنورت كا تحصل سؤال حديث جاي برديوانا كمان من فساشير لا مالتي سلازي كومنت من صحفاتي سبات بزحاتي دحنيم سلازي نحناس مدحناتهم بنحنا مغناسي نابدحنات كنصوعهم نابتقول كنصوعهم نابسيدا كموصوص اللي دخلوا كومنت تقدسنا نصحف ناتي أبز سمعنا تاريخ نعنا تنكفلنا في الله تاريخ انت دا سمعنا وزد أباي زلون دي زد خمسين دي أباي ونكو خمسين يرو حجي خمس خينا برويك أحساب حجي خمس يشقروا إنه الليلنا نصحف كومنت تصحف ناس جاي بكرة دانا هذا قال لايك ونولو بعبي خاجن تايو أبز تقدسنا تدي سمعنا يو أي كرداناني قال سباتون حق دي مسلمون عيسان هون قن حجي نتحق دي مسلم خانا رداء يكون نتعذرنا نتخد حين ذلك سابايونا لازم لكت الزبلت الحين هارو نغل الجحر هذا قد نسابات زبازح قد كن سقلوا لهم أبطالكم سكروا من نغلمبر كل قد قانا أبحاد الرجحة بس احنا مخرخا مكرت لا جميرنا فتنا اللغر انت فتنا تقام يقول انت لنا بركة لنا قد يكون ما نعتوس نسابات كن مكر كلنا في الله حدث خينا قدم كمان عيكم قد ونيرو بغد حج انتايز قد ملنا نحنا منفسي واقعنا نبع الغد حين نسابك عيد حنا الليل مالتي تبعنا دولة 3 سنة واقعنا
እንደገና ናይቲ ሰብን መخرجልና መንፈስ ካና ባና ብትን ማለት ሓዲኦ ንምንታይ ነዚ ፈረሰ ወይ ነዚ ናተይ ኣብ ትሕቲ ዝገዛእኹ ብዙ ናተይ ኣካለሲ ከመይ ገይሩ ጻበድ ኒሉት ያው ዘሎ ሰይጣን ዲጠቋዱ ዛርዱ ኣጋንቲ ብዛማና ሰራዊት ዝብትን ቀሊል ነገር ኣይኮነን ግን ክንፈርህ ይብልና ወላ ሓንቲ ደፍርህ ኣይኮነን ዝጋብር ዝሓዘ ዘፍርህ ኣይኮነን አቦና ከመን ከራት እንታይም ዝብሉ ነይሮም ዝሓልፈ ትምህርቲ ሰሚዑ ሰምዑ ማለት እዩ ወይ ሰሚዑ ብሕጂ ሰምዑ ወይ ጸጋም ይብሉ ቅድሚ ዚያ እምበር ሰሚዑ አለሁ ማለት እዩ ካብቶም መስኦም ዘሎሲ ምሳና ዘሎ ሓይሊ በዝሕ ይብሉ እዚ ናይ መጽሓፍ ቅዱስ ቃል ስለዚህ ካብቶም አጋንንት ዲ ወይ ቶም አጋንንት ዘምልኹሲ ትምሳና ዘሎ ናይ ክርስቶስ ሓይሊ ናይ መድኃኒዓለም ሓይሊ ስም ናይ ጎይታና መድኃኒት ኢየሱስ ክርስቶስ ፈውሲ መድኃኒት ያ ስሙ ክለዓል ከሎ ዘየንቀጥቅጥ የለን ዘየንቀጥቅጥ መንፈስ የለን ኣብ ቅድሚ ክርስቶስ ኣብ ቅድሚ መድኃኒዓለም ኣብ ቅድሚ ስላሴ ስም ናይ ስላሴ ክለዓል ከሎ ስም ናይ ጎይታና መድኃኒት ኢየሱስ ክርስቶስ ክለዓል ከሎ ደው ዝብል ሰይጣን የለን ዝፍክር ሰይጣን የለን እንተወሰነ ጊዜ ፍክር ኸልምር ዋጋ ዘሎ ይኮነ ስለዚህ ጋይፈር ተመስገን ይሁን በቀጥታ ነፍስ ትምህርት ተኸእቶኩም ይረይታ ሕጂ ንስማዓዮም ዝገርም ማለት አሳድጌ ጉዳረከይ ናባንጣው ናባሏ የምን ባል ነው የምታወራው እኔ ነኝ እኮ ባሏ የምን ባል ነው የምታወራው አቤ ጉድ ጌርካኒ ኢልዎም ነቦና ሰብኣያ ፀዋዓዮ ቀልጥፍ ንዓ ሰብኣያ ትብሎስ ናይ መን ሰብኣያ ክትዕሊ ዘላ ኣነ ከየ ሰብኣያ ኣነ ቀንዲ ሰብኣያ እንታይ ያለው ስዳ ከም ሓሽከር ከም ዋርድያ ይዝርዮ ንዑ ማለት ብሕጂ ክዛረብ ገልጸልና ግን ከም ዋርድያ ይዝርዮ እዚ ዳ ዋርድያ እንታይ ዋጋ ኣሎ ኣነ ሰብኣያ ኣነ ካብ ብህፃን ዕብየ በዓለይት ኻንኸይነ ዕብየ ኣነ ሰብኣያ ይብል ኣሎ ብነድሪ ኻ ዝዛረብ ዘሎ ቪድዮ ስለዘይትሪእዎ እምበር ብነድሪ ዝዛረብ ዘሎ ክትሪእዎ እንተደሊኹም እውን ኣብ ክንደይ ቁጥር ኣሎ ክነግረኩም እኽእል ማለት እዩ አበላኝ ከባዚ ከተፋታ እንጂ ከዚህ ነኝ እኮ ባሏ እኔ ነኝ የምን ባል ነው የምታወራው ነው እንጂ እኔ ነኝ እኮ ባሏ አታውቅም እንደ ይሄንን አላውቅም እኔ እንደ ባሏ እኔ ነኝ የምን ባል ነው የምታወራው ና ባሏ ይኸው እኮ የምን ባል ነው የምታወራው ናይ መን ሰብኣያ ኻ ትብሪ ኣነ ሰብኣያ ከብለ ካልኹ ኣይሰምዕ እንዲኻ ከምኡ ዝበሃል ለን ካልእ ሰብኣያ ብለና ኣነ ሰብኣያ ኣነ ቀንዲ ወና ሰብኣያ ካልእ ሰብኣያ የለን ንብላሉ ሕጂ መንፈስ ሕጂ ኖርማል ኣይኮነን ኣብዚ ሓፍትና እዚኣ ኣነ ሰብኣያ ኢሉ ክፍክር ከሎ ነዲሩ ከምዚ ዓይነት ክዛረብ ከሎ ዝገርም ኢልኩም ክትገልፆ ይትኽእላን ግን ክንደይ ሰብ ብከምዚ ተኣሲሩ ዘሎ ክንደይ ኣሕዋትና ኣወዳት ይኹን ኣዋልድ ብከምዚ ኣነ ሰበይቲ ኢላ ራሄሎ ድያ ሸንቀጥ ክንደይ ኣይንጥላት ትፍክር ክንደያ እዚ ጠቋር ከዓ ክንደይ ከምኡ ዝፍክር ከዓ ዝገርም ማለት እዩ እዚ ወንድ ዓይነት ጥላይ ማለት እዩ አንተ ባልነህ እንዴ ወንድም አይደለህ እንዴ ለለኝ ወላ ሕቶ ካብዚ ንስኻ ሰብኣይ ዲኻ ኸየ ሰብኣያ ዲኻ ሓዋይ ኮንካ እንዲኻ ኣነ እኮ ሰብኣያ ይብለሉ ንሰብኣያ ይኮት ሰብኣያ በኣካል መፂሎ ቅድሚ ኣተገቲሎ ተፀዊዑ መፂ ማለት እዩ ግን እቲ መንፈስ ከዓ እንታይ ይብላሉ ልክ ከም ሓዋ ገይሩ ዝወስዶ ማለት እዩ ኣነ እንዴ ሰብኣያ እስኻ ዳ ሓዋ ደ ኮንካን ኣበይ ነርካ ብለሎ ተመሊሱ እኔ ነኝ ባሏ እኔ ነኝ በልጃለሁ አንተ እኔ ነኝ ባሏ ገለ ተዛርቢ ስማዕን ኳ ድምፁ ሓውና ግን ንገሮ እምበር ኣነ ሰብኣያ ኢልካ ንገሮ ብልበሎ ቦና እሱ ኣነ ሰብኣያ ብላለች መንፈስ ይኸው አይደለም እያለ እኔ ስንት ዓመት ባለቤቴን የእሱ ሚስት ትላለህ የእኔ ሚስት ኣይኮንካን ኣነ ሰብኣይ ካብሎ ይብለካ ኣሎ ምስ በሎ ቦና ኣነ ክንደይ ዓመት ሰብኣያ ኮይነ ሰበይተይ ዝኾነ እዚኣሲ ከምኡ ትብል ኣለኻ ኣይ ሰበይቲ ኮይና ትብለኒ ኣለኻ ፍላ ኣሎ መንፈስ ክሳብ ክንድዚ ዝልውጠና ማለት እዩ ክሳብ ክንድዚ ኢኻ ዝቋፀረና ነች አሳድጌ ነው ያገባኋት ለዚህ አበቃኋት እኔ ነኝ ብዙ ነገር عبيها تمرعيا نبذ درجة زبطحوا عنها حجز منفس يحجزان يرخون هالي عبد السلاح دي بنقد دي بزخون نفس السرحو يواسان يرخون هالي يكبح تاسل الدلي مالتي عين كفان يرخون هالي حجي أنا تخانا خيني عبيها تمرعيا بمدى عبيها أنا هذا حق جزاني بوزحنا قريحة سريح الله بالعل زقادمي ما سيطان ويا قاننسي سيطان تبنو بسنا خوينو أنا خمزي غيري وخبلونا هالو كوميون كالاي ነገር እኮ ሰይጣን ከረዳና ዘሎ ካብ ሰዎች አኸነብር አይከልን ፓራሳይት ጽግዕተኛ ማለት ስለዚ ንሕና ንበልዑና በልዕ ንሕና ንሰትዮ እንዳሰተ ንዓና በሓደጋ እንዳአቶ አባና ተጸግዒ ዝነብር ስልጣኑን ማዕርጉን ስለተገፈ እግዚአብሔር ካብ ሰማይ ምስ ደርበዮ
ولا حنتي بلوم سيطان أبسب تسقي إحنا بنصل ما أبنساب غير ممكن نبرأ كل نجزي هم تزبين بمسورة سيطان يكون جانين زوم برخام نفسنا ولا أبسب ترح نكون بنصل والوالتي أبانا خينا برخان نحن هاسب سلدخان أبانا خينا برخا سجينا قد كتنا ترحين هنكو عطارم لنا نزجع في رامل إحنا تنبرك إحنا مالتي أنا كلها تنينين كويس أشكرنا برنجيب بالتارجون دي يعني أشكر الجند هذا الزجرين كمل كاسب عيت قبره إذا كحشكر ناتينير وتهدر ناتينير ولا آمين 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 نع خبر عخل ما نسكبر عخل دي ثم انفس أبوش تعوين فكر كلسي نسخة يفلس الذين برا سأنو فلات جمالتي سوي لهم فرح وقال هاي مثلكم سأنو فلات بعد فلس الذين برا ثم انفس كابتوش تعوين نايفر حنا قالون يسمى إنا بنير خون مسنات ما انفس مالتي آمين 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 كيف بالنيرو يبلالو تنبرك خبر عخل دي فكر كلسي ما انفس آمين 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 بالنيرو كذا حشكر ناتي مالت وتهدر ناتي ينبر ناتي وكم تقول أنا ولا ناتي عسو ينبر تعالوا أنا سبعة بالله مالتي كونو ياتو أسو آمين آمين نبر آمين آمين بلو تنبركو آمين آمين مليين بالتارك نسوسي تنبركي هو آمين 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 إلو أبتحتي تنبركي ظلم من النبرتي كم يركب بال سبعة تقولوا أنا سبعة تعالوا سو بالله مالتي أنا نيجي بال ما تقول نجار أنا لنجار أنا بالني أسو أشكرينه آمين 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 يالا زي فوق أنا جر كنا جرك أنا سبعة نسوها عشكري سواردي أنا تيب آمين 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 يلهاي قبل نير سلذ واردي أنا تيب لله مالتي زي فوق أي زرب لما لنا بنا مالتي زغرب يا نبر بال استنين آمين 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 شقطة هاي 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 سن آمين بلو يا بابلي يجي كم زي يقول على مالتي كتملك زوري كم زي لخو قرع خلصي قطع خلص فكر خلصي آمين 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 يلسي لمن النيرو تنبرك خل من النيرو حراز فقط كيخون يبلون نيرو مالش هجي كندي سبي خمس قبل ما يتم أبغى جزء أبنا نفسنا فتشنا علينا بزردنا مالش هذي من الوقت أبز حفتنا ويبز حونات رح يكون كذا أبوز حسابات يريف كمان حنتي حفتنا تعلني لا تمالي منافستي فانو ولا نيرو ما قد أمستيات ولا نيرا يسر ولا نيرو مالتي جات ولا نيرا أديسي كم زخبينا تقرب أنا وح عمد يا كابز قرب ودينا بينجن كي ترد ابنة منفس يوم زقلوا لا ابنتي أبغي علوانا هجي سعادة بقي أب جنباروخا قروح زخانة تسلم نقدر زلوا قروح بقي يعني ولا مالتي كم بقي حرديات بالبس نوع تزي حارس كافت كذا بزوح شقري فترة لنا كم يحرد كم تحرد نحن هنا نبلع تبلعين تبقي عن بنسات إذا عايز تبلعنا فتيم كافت تحرد عايز تبلعني له تمام فس حجي تزال ترحيد اللي نعها قبل عيد اللي كت ما يد المالت كافت سجاس قبل عيد اللي تخالف سبب بالعمالت نتخالف سبكة نتسجى تمنفس عزيزو تمنفس عزيز تحدى بقى تسبت تدرع بيت بالعنت اللي هو يزوم تجا شاب العنت اللي خا تمنفس وارث له يقول وارث له خا ترد مالتي هجس بتعم بس دراي كم تشجر حساب حجي خد الدنيا قالوني قرب يوم حساب حجي اي خد الدنيا اي قالوني لا تعلني له حجي بزح سدايهم زل حدا قد يوم كمان حنت حفتنا خلقات علني له حدا قد يسي اديسي اذا بقى عز حرد لا تصبح لازم مرس كيدينا هن حارد قليلو أبوي حاريو كالي بقي حاريدسي نحاد الساعة زخون أفتي دنبا مالتيو ويابت خانشولو أفتي عبادي نايتنا بقي إذا نورو كالكال بلو دخعي أوشي ويابت بقي وانت حادلو أو أنقر جيرا بس أنقر جيرا أوري كالاس أبوي مودا تمسكنا كاتربشو متى راح نقبريلوس بقي حريدو خلص نتساز مرة تبقي خاله بقي حريدو إلى تعلني أزغري أبو جحد زيار تراويتها إذا قدم نظركم تقراويتها قدام إذا حج نظركم زلها خاله بقي حريد تبلن زلها تراويتها هجي أب كل يزله منجو يرتلا محارة تقراي كلهم ولا إنهم أبتمول حبرة سبي زله أمول حبرة سبي زله زم حواتي أنا قريب من دحنا إلى أنت تعال قبل أبص الولد وبقي حريد خلا بقي حريد تبلن أوش فرق سعادة يأكل سكلت بقي حريد مالت واحد واقع يبلو منفس كساب كندي ساعات قبل كساب كندي زربش
كنبركخ تزيكلنا كتسلن تزيكلنا كدان تزيجزي خله ورك انت تزيجزي خله يحنق على يموت على لنا ابعد زقتهم حواتنا ويادتنا زقتهم يخون حجون زقتهم زلا خندي سبدم كندي سبدي بمنفس عسل زربش زلا بسبيت زربش بوي بسبع زربش كندي سبدي زلا بدك زربش كندي سبدي زلا حجي زي نورمال ابيات الحي مثلنا ابو زو حسابي زلا زي نورمال كي مثلنا ابو زو حسابي زلا حواتي نفسنا نفتش كنفتش طوينا منبر كام سقات جميلنا الحجر دنا مكر دنا يكلنا ابوش انا خوي نشكعنا انت يقبرونا ينفلتنا ብለኛል ያባብላ አዎ ብዙ ናቸው የሚያባብሉኝ እንጂ ምን ባል ነው የምታረው ባል ማን ነኝ እሱ ተራሃደ ኮነቲ ብዙሓት የም ዘቃዋጡር ላይ ናይ መን ሰባይ ከተወር ዘላ ሰባይ ሙ አኔ ይብላል በሐላፍነ ማለት በኮንፊደንስ ይቆዛል አኔ ሰባይ እንት ያለው ብለካ ይብላል ማለት ዝገርም ሕጂ ከምኡ ተገጢምና ስታይም በልና እዚ ኣብዚያ ነቤና ክትከውን አይተላ ከምዚ ብዙሕ ሰብ ይዘሎ ብዙሓት ሰዎች በነፍሶም ዝፈርሑ ብዙሓት ሰዎች በነፍሶም ይጭነቁ በነፍሶም ዘይደለይ ወዝገብሩ ዘይደለይ ወዝሓቱ ብዙሓት ሰዎች እዚ ሰውሊ ኮነ ናይት መንፈስ ይገሪ ብዙሓት ኣነስተን በሰቦተን ሲገራ በሰቦተን ጭናቃ ወይ በሰቦተን ጸገም ድመጠ ናይት መንፈስ ይገሪ አዎ ስንት ዓመት አሳድጌ ቦርስ ነው የመጣሁት ያያት ነኝ ስለዚህ ክንዲ ዓመት ዕብየ ተኻናይና ብውርሻ የመጤ ናይ በሓጎየ ናይ ዓባይ ወይ በሓጎየ ይብላል አያት በሁልቲም ስም በሓጎን ዓባይን ሓደን ትርጉሙ በትናቶም አይፈላልዮን ምናልባት ሓቲቶም አቦና ሰውኝ ነበር ከግን ካብ ዓባይ ወይ በሓጎየ የመጤ ይብላል እንዳልወርቅ አሳድጌ እዚህ ያደረስኳት እኔ ነኝ ሚስቴ ነች ሚስቴን እኮ ነው ላፋታ ብለህ የተነሳው አንተ ወይ አንተ በርበሬ ሽንኩርት ጤፍ ያግዛል ማለት ነው ስለዚህ أنا برشاد مزاي مستخان خينا خابية سويت حتى أدري نزل عند سويت قاعد سبعة زلها بلالو أبونا عن الزحاونا أنت بلولو إذا ما فزش قلت بربنا جز القادي يحق جزا قادي بلولو أنا بلا فاوت سويت كمال إنجي منه أنا تنسلم يا بس أجي بيقرنا مش يا نادرين يلا أجن دايز زلحونا أنا بزلا فعوه إذا نبر برتايل وقنت يحرق أنس اللي زهانا كان بزخب الكل يحرق أنس اللي زهانا قن يحرق عني مالتي يحرق عني يقطع عني بالحونها ناس بربرنا شنكرت ما تشعلك تادي بالكونك دي كلنا مشي سرع له كسرين يسر بربرنا شكرتنا بكيل كم سبعين تداخين كاتبلو سي كل مري سرح أنا سرح بزح نقر يزحق ذبل الله أنا نداسر حوكي أبز درجة زبسي حياة بالله أنا من يجي سرعه ندي بزونا قرقب يالك أنت تمسكر من دي حاكم بزوحنا قر أتولى أني أنا نداسر حوكي أبز زبسي حياة إسخايت مسكر إنك حاكي بلا لنا سبعة إذا ما نفاسي كنا قرأكم أجي ورد الساسة بيتوي سمعوا سلدلو أستزارة ندي حاكي لس يفات تطلل لنا سبعة يفات تطلل له أبا أخوين مالتي أجزاء عندي حق قابل الله قريب محاسبة يا مالسي ورد تردي وصل لذل منفذنا قريب وي إذا تعميري تمتزل السيان معلوم تعال ما سكركم قدام gonna be the best song تعال ما سكركم قدام يمسكر له ስለዚህ ማይት መስከር እንደ ሐቂሎ ተዘይ መስከር ካገን ባለ ሐቅው መስከር ይብላል ዘገደ ግን ያኖርኳት ወይ ስማ ስንት ኩንታል ጤፍ ገዝተሃል አንተ ሁሉንም ማቀነብረው እኔ ነኝ ስማ ክንዴ ጣፍ ገዚ ክንዴ ኩንታል ጣፍ ገዚ خمس ረቦና ኩሉ ዘመሐድሮ ዘቀናብሮ ወለ ዘመሐድሮ ዘማዙና ሳኔ ይብላል እግዚአብሔርን ባላመንኩበት ሰዓት ላይ ሰርቶ ሊሆን ይችላል አሁን ግን ውሸቱን ነው ስለዚህ እንታይሉ ሐውና መስሐተት ወኻኒ እግዚአብሔር አብዘ ይፈለጥኮ ሰዓት ወይ አብዘ ያመንኮ አብዘ ተረደነ ሰዓት ሰሪሕ ኾነ ኸሊ ሐቂ እግዚአብሔር ተረደነ ዘአመን ኩሉ ሰዓት ገዘ ሐሲብ አለይሊ ለማለ ከውጭ ሀገር ድረስ እያስመጣው መተኛ አልጋውን እንኳን እኔ የገዛሁት አላየሁም እንዳልጋውን ይላልው ካብ ደገ ኸይተረፈና ምጽሐ ያነዛአልዮ عارات كمان يفلت كان عارات كمان أنا يزجزخو أنا جزيز عارات ولا لا وين يلو
አንድ አልጋ አለና ከዛ አልጋ ላይ ተነስ ይለኝ ነበር ተነስ ይላል ለምንድን ነው ስለው እኔ ነኝ ሰርቼ ያመጣሁት አለ ለምን አጅዘበ ፈስበቀታ ይዘርብን ይሄድ ማለት እጅንታይሎ ሓደ ዓራት አለና ካብዛ ዓራት ተስእ ብለን ይርባ ንምንታይ ተወለሲ ተመንፈስ ክልዓል ኮላ ማለት ኣነ ገዚም ጽየ ብሎ ነይር ማለት ነዝሓውና ገዚም ጽየ ነዝ ዓራት ብሎ ነይር ነዝሓውና መንፈስ ክሳብ ክንዲ እዚ ተራቂቆ ዘላ ማለት ወይ ክሳብ ክንዲ እዚ ዝቋጠርና ዘሸግረና ማለት እጅን ነዚ ቀሊል መንፈስ ሆነ አይኮን አደገኛ እዩ ዝሓየለ ግን ብዙ ሰባቱን ከም ዝኽእል ኸሊ ክንደይ ሰባዴን ንሰቦተን ዘፋጥጣሎም ዓይነ ናፍስጠን ዘፍርዖም ከምዛ ማይ ዝኣቶት አንጨዋ ህራይ እሺ እንዳበሉ ክሳይ ዝገብሩ ግን መንፈስ እዩ ኣብኦም ኮይኑ ዘፋጥጠሎም ማለት በበፊቱ ጊዜ እህቶቼንም ገዝቷቸው ስለነበረ ይቆጣጠራቸው ነበር አዎ እንዴ አሁንም ድረስ እነሱ ጋር አለ እኔ ጋር ግን በስላሴ ስም አይችልም ስለዚህ ቀደምሲ ነሕዋቴ ተቋፂሮን ነይሩ ይላሉ ነሕዋቴ ተቋፂሮን ገዚዎን ክሳብ ሕጂውን ተቋፂሮን ስለዘሎ ከቢድ ኣባይ ግን በስላሴ ስም ስልጣን የብሉን ብሎም ኣለቦና እሷ ነች ልንገርህ ተመጀመሪያ እስከ መጨረሻ እሷ ነች ፈረስ ልትሆነኛ ቻለችው እሷ ነች እሺ እሱ ግን كم مجمرة كسب حجي ويكسب وداتا فرس كل كنا نختقل لنا ذيك على نسيا تسجلنا بنسقنا الحنت واجي ولنا ولا اللي يبقى ينع ولا يورد ولا سجن. ما تتونيان يمتنيان. ماشي أهون ندرو. درو هذا الصبت ملوكسي ولا تب. نسجن يسامعنا تمشينا له حجي قدم سولسوا قدم. نساقن منوكسي خوينا هني بس نتقلد دينا سجدت كاب قدم تشكروني راعي تقبلوني را مالتي. كني ليلا السو بيتشانه يدفرني يجي ليلا ندفرني لمن السو بيتشانه كاينت تساساتك እንጂ የተጠነቀቅኩ ነኝ ተከለከላልወን አዎ አልወድም አጂ ንሱ ሰይትን ነበር ወይ ንሱ ደፊር ነበር ካላይ ደፈረን ሓደ ወድን አይ ደፈረን ማለት ታይ ማለት ይጂ ሰብአይ خلክላይ ነኝ ማለት ነው ከይተመርዖ ወይ ሰብ ከይትላለ ሰብ ከይተዓረ خلክላይ ነኝ ማለት አጋጣሚ ሕጂ ፍቃድ ዝገበር ስለዝኾነ ይኸውን ተል ነዚ ሓውና ግን ክትምርዖስ ትማንፈሽ ሸኺ ማለት ሱጥራሕሽኪ እድኒ አታሊ ንብላለ لمن أنا بعلي ودي أيفوتني بلك الله أنا ودي بعلي سبعي أنت هجبر فوتو لا أنا تقرأ بابولي هذا بيستمنا صراحة من هاوس اللغة أنا تقرأ بابولي بلا تقرأ بابولي بهالك أنا عين تقرأ كنا شجاري قبله مستنا شا مجمرة استمجرشة مستنا يا تاني مسكة جابي أنا قبل زي خم مجمرة سمودة سبعتها لك الله أقول لنا مسكة جابي ورات كابلو الله ونها ሌላ ወንድ ሲመጣ አላስተርስም ለምን አላስተርስም ሚስቴርቻ የኔ ነች አሳደኩ ስለዚህ ሰበይቴ ስለሆነት ካ እሺሽ ከነ መርካል ወደ ተመጽፈጽ ምን አብጣ ያውርበኔ ከጻይር እኔ ብላል ምን ታይብሎ ሰበይቴ በሳኔ ዋና ብላል ዝባ ደረስኩ ማን ማሳደገ ማን ምን አገባው ይላል አንተዬ من بزعبه من كمرعوا ብላል انا عبيا بس ለዚህ من مسعبه من كمرعوا انا عبيا انا مرعوا ብላል ማለት ዝክንደ ያህዋትኔ እንከ በሰንክ ዝም ከምዛ አይነት መንፈስ መወርዓው ተخلكለን ዘላ ወይ ዝዝራ ያሰብ አይ እዚ ከምዚ እንታ ጥራሕ ወጣን አይ እዚ ሓፂዱ እዚ ነው እዚ ከምዚ እዚ መኪና እዚ ንብለ ወይ እዚ ከምዚ ነበላ بمنفس عسيرا ذولا خندي حواتنا كمرعوا ذيك على خولدا ذيك على خندي حواتنا كندي حواتنا مخينا ذولا خندي حواتنا بزي حدر عنيني ذولا ملو يواتن سئلو جنزب ترح هلخان ترح حوسي سسرا خات حق زي حواتك خطالي قال اندام سلامانتي بين كان حق الثري لما الحضرنا قبلنا حق الثري الناس قايب الفوق مالتي عامنا ينها قبلنا العامنا ممكن قبلنا خلينا العامنا تجينا مودتنا انا ونحدا جاي እኔ ሲበቃኝ ነው ኮሱ የተነሳው እኔ ጨርሼ በቅቶኝ ነበር በቃ ታጊ ሲበቃኝ አሁን ደግሞ በተራው መነሳቱ ነው أنا خود خلّه يستل عيلو مالتي أنا تقايسة مسودة نسي تلعيلو بالعل تلافالي فيه خون هذا مالتي نبز حتى تبتح تلوالتي يربرو نير مالتي يشكر نير خلق جوالتي أنت عندك الشارع لهم አፋታኝ ለሚስቴ ምን ላርክ ታው ሚስቴ አትበል እሱ ነው ሚስቴ እኔ ነች አልገባም እንዴ حج انت عنقبض ولوس عفات عنه متاقبر مسبيت عيد ولوس سندي سبعات ولوس
አይረዳ ካንዲ ሰቤት ያኮብ ለካለው ኻብል አለምንስ ስንት ዓመት ሙሉ አሳድጌ ያገባኋት እኔ ነኝ በመዘጋጃ ቤት ነው አልወድም አላስጠጋትም የነካት የለም በመዘጋጃ ቤት ነው አገባት ማዘጋጃ ምናምን የኛ ማዘጋጃ የተለየ ነው እናንተ ጋር አይደለም ተዘጋጅ ከነ ሰራዊት ስንት ናችሁ ሰራዊት በመዘጋጃ ቤት ተመሪ ሀያ ማለት በመحደር ተመሪ ሀያ ተብሎ በሕግ ማለት ተወልወሲ نحنا بناتكم حقهم في تفلي ونحن بهم يكوننا نمرعقن إذا سويتي حاجة ودي علي والله فلتني إذا ترحش إن يبلني يهرو مالتي يقول هلو نكون مالتي حاجة ودنا بتعارض خايف كدنيا بالعالم ولد عندنا طلع جغناو تقرا بابولي عندنا كنديهم سولهم كاخلتين علم حدا عين طلع انا اجغنا تقرا بابولي بالعالم مالتي زي برقصه አጓራለ ولد አጓርተና ጨርሰና አንተ ለማስተማሪያ ነው በቃ ተወርዕዲ ካተበልወሲ አጉርዕና ወዲናና ናሐና ማህት ይከነ በረብላለ ለምን ታጓራው እስቲ እንዴ ነው እኛ ስታጓራ እንዴ ነው ስትነሳ መጀመ ፎክረህ ምናምን ፎክረህ كتستخلخ ختلعل خلخ كملك ختلعل فخارخ خمي يقولوا له نسمع ديابلس يقولوا هاي نمرو ይሄ ነው ሃይ ነው የምትለው ብዙ ከብቶችም እንደዳን አሜን ከምዚ ዝብሎ ሃይ ዝብሎ ይልሱ ብዙ نفس خمس زبلو እንደገና ንንዑ ይኻ ማለት ነሰባይኻ አሜን ይብለን ይላል አሜን ሲሉና ያረጋጉልኛል ቡናዬን ምንን ያቀራርቡልኛል ይችብ አሜን ብለን ቤተሰብ ዲውን ስዲቶም ጉና ባድ መጡ ደምሲ ደሐራ ይራጋጎኒ ቡን ገለመለ ሁሉ ይዳሉ ላይ ገለይሉ እጅ ቡን ንዑ ገልጋሊ ማለት ቡን ይዳሉ ላይ ሁሉ ይሰርዑ ላይ ደስ ይብለ ይዝዛለ ማለት ኩስግን ተመጀመሪያ ተመጨረሻ ተቃወመኝ ነበር ጠይቀው ተቃወመኝ ነበር እዛ ተዚያገን ከመጀመሪያ ሰሞዳት ቆመን ለሐተቶ ተላና ይላል ማለት ለሳቶ ቃውማ ዘሃበቃኝ አልፈልጋትም ገብታኛለች ካርፈታኛለች ዛሬ ደግሞ ናታ ተቃውሞ ብዙ ይحنላ ጨኛትና አይደላኒ ምሳህ ነበር አይደለኒ ይላል ለማንታ ቀጠቀጠችኝ ለማንታ ቀጥይታህኒ لما عندها قطعات النابلة سكي سكي مالتي تمركك أفلوت أبلة تمسك سكي تريحفان بيسوع كريستوس بالإنجيل أنت بيسوع كريستوس بس الناس يسب بولاري تملاك سب بقدوس ميكائيل سب بقدوس جبريل سب بقدوس يوحنس سب وده سيول نقبله تولى سبات تجونا تولى زابرك ايه لازم ماي ماري نزمك لا محارنا بوي محارني قرب الليت ولا تتعرفوا ولا خونا خليو مو هيك الله عن تدينا عبيد ولا مالتي زي تأثر ما يتشمل لأنه ما يكون كيشون عالم هو زي تأثر يلم بدي أولس ليش أبا مارني من نسألك بقى أبا نسألك تنش ما برسي أبا محارني نسحيكات محارني تبلا الله محرات تركب كان الخاص كم يدر الداء كاملة عمره خفت كلام سيبر تمسكينه يلا أنا ما تعرف أكون شكرا تصرفون هنا مالتي أنت علم شونا تشوفنا ميلو قالوا يا تقول ስለዚህ ሰራትኩም የዓለም ጨው ይኹም ዝብሉት ቀሊሎም አቦና ናሃወር ያዝበሎም ቆይታኔ ሱርሰ ማለት አና አማማ ቆየ መዳመቅ ይኹም ተገብሩና ሓንተ ገም ይብልና እጅ ኸብሉ አሎ መሐርን ደሞ ያው ሌላ ነው ታና ይነሱ ሞይ የትም ቦታ ለቅሶ ቦታ እንኳን የትም ሰርጉ ቀርቶ ለቅሶ ቦታ እንኳን በተለያየ አይነት መንገድ ነው የሚወራው ቡናም አፍልቶ ሆቴል ቤትም እየበሉ ማውራት ነው هايكوننا بمرعاسي ويا ورايسي اب لقصه ويا ابن حزن كمان سي بتفعل اللي وريم زوري مالسي حسابنا السودان متت حساب كمزي حساب بكر ما حمزي منول
መቸም ተጸሊልና ይናዘልና ከመይና ተአሽርና ዘልና ደውቅና ዘልና خبيد ድሮ ኢለይ ነበረ ሁሉ ሲያወራ ጊዜ በቃ ተወኝ እታው ቀደም ሲያጣ ገብረለይ ነሩ ቆሞ ሐሚኖ ሆሎ ሲታይ ህዝብ ናይ ገበር ጸጋዜ ይርዶ ገለብሉ ነሩ ማለት ነው እንደሆነ እጅግ እንግዲህ ወንለሲያ ታብለሉ እግዚአብሔር ተመስገን ይሁን ምን ነበር የምትይው ታድርጉልኝ ማለት ነው የለኝም እሱን የጎዳው እየመሰለኝ ብዙ ነገር እናገራለሁ እሳቸው ጋር እየሄደ የሳኔ እነሱ አሽከር እለዋለሁ እነሱ ናቸው ወደዚህ የሚያበቀኙ እነሱ ጋር ራሴ ወስጄ እለዋለሁ ማለት ነው የለኝም ተብልን ሰሎ ሀሲኒ እሱ አሽከርናት ምናዊ ወስደና ሀምዝ ገብርና ዘይ ብሌ ስለዚህ አረበለይ ትላላ አምስት ማሐርካ ኸም ይኸራተ ኸትሐት ሰብት ማሐርገን ያለታ ዝባህልለ زنو ماما وتابا بزنو أنا بزهز حميكم بزهز عرفكم بزهز واردكم يغرب الله أبا عينو تلمت أنا أدلو أسوانو ميتالا أجاري نشل ستلو لما قرب فلقالو እንደገና ደግሞ ሸሻለሁ ደፍሬ መሄድ ግን አልችልም ታሉ ስደኛል ሄድ ቤታችሁን ያወቁት አላቀው ስለዚህ ገዘው ምትፈልጦኔ ና ማለት ይወፍት ተበሉን ተመዝኔራ ደፍሬ ከመጻይ ካልኩን ሲዘምጸን ነበር ይሽገረን ያለግን ይጻረፈኩም ከኔራ የዋርዶኩም ይደትላል ብዙ ግፍ አለብኝ ይገርባሉኝ አይዞሽ በርቺ በይ አጅረ በርታይ ተራይለም ተቋሩ እኮ ነው ይሄን የሚያወራው ተቋሪ ሆኖ ዘወዳ አጅረ በርታይ አንድ ባህሪ ሆኖ ማለት ነው ሓደ ባህሪ ሆኖ በጣም ደህና ይሄኔ ደህና አሁን ደህና እዚያም አብሾ ነገር እንዴት ናት እዚያም ከአብይ ሰባያም ቅድም ሕጂ ተፈወሰም አብሾ ያም ከአሰተመረም ከህነት ከመሃር ደለም አብሾ ወሲዶም ቦዛቶ መንፈስ ያሸጋር ኔሩ ወጪለም ሕጂ ግን ከመን ለهم ይላም ዝሐቶም ዘሎ ማለት እዩ ምስክር የም ዘሎ ማለት እዩ ሳይሸገር ለትምህርት ያምን ለትምህርት ብላ ነው የገባችው ሲገባ ዛብሾን ታም ሶሎቲ በዚያ ሲገያ እንደ ትምህርት ላይ ነው ወስዳ እንደና ብልሎ ተሰማሁት መጀመሪያ ሲገባ ደህና ነው ያን ጊዜ ዘም ብዙ ዝማኔ መጀመሪያ ሀት ተቆልጥ አብሾ ተወስዶ ሆኖ ከሲሆን ከሎስታ ይስማዕኩም ብሎ ማለት ቦና ብዙ ነገር ተናገረ ብዙ የቅንሞት ብዙዎቹ ተናገረ ይናገራል ግን የለም መንፈሱ ይናገርና ያጠፋዋል شو بزح تزاري وزاري هذا حلاقة نطفي ولا تحسبت الزارو يطفي بالله تمنفس لكن بلون ياسقبط لكن عبشو قني نخلا مودي اليوم كابشوت يوم ميرو مثلا ابشو مالت كاصلا سناي ቆጽል ነገር አለ ደጊም ከደብተራት አዘስቲ ወሚም ለቶም ዘይት ፈልጥ ማለት ቆጽሎ ኮይኑ ነተወድል ተወይቱ ድጋም ናይ ዲያብሎስ ደጊም ናይ ሰና ያልተደጊም يوم ዘስቲኻ ስለዚህ ሰና ያልተቀበልካ አዋምር ኻነ ተመጽሐፍ ዓመድ ኸልተ ዓመት ዘወሰዳ ውሽጥ ሰው ወሽጥ 3-4 ወር ለሌል ከተናው ከደጉ ግን ሰይጣን ይኻይስካ ሰይጣን ለለዝብላ ባኻ ኮይኑ በስኻ ይኾንካ ስለዚህ ሰይጣን ብዙ ተኻየ በፍቃድካ ስለሆነ አደ ሐረከት ተውጾን ከቢድ ዋጋ ይኻተውላል ለቀነ በስንት ጊዜ ተቀኙት ወዲያው ከገባ በኋላ ወደ 5-6 ድረስ ወደ 5-6 ድረስ 6 ወር የፈጀው مسوسركم كنت كندي وسيدكم تقنيم سولوت 5-6 ወር حسيد لي ግን በሰይጣን አወሽታው አስይርኩም በሰይጣን ከም ሰራሐው ተረዲኩም ደብሎ ማለቡና እኮ ነው ተቀኙት አዎ መሆኑ ነው እንጂ በሰይጣን ከም ተቀነተም ተረዲኩም ሒስኩም እንከን ወለው هم ማለት ይንበርብሎ ገና ሳፍ ጅምቡ ባይተው ማለትኩም ማለት ይብሎ ማለት መሆን የሚገርም መሆን ማለት ይበርቱ በል የቤተ ክርስቲያን አባቶች ሆናችሁ ጸበል ቦታን እንዲዘጋና የጸበል ቦታ ላይ ትኩረት እንዳይደረግ በሽተኞች ላይ ትኩረት እንዳይደረግ ወይም ደግሞ መናፍስት በተመለከተ ጉዳይ የመናፍስትን በተመለከተ ጉዳይ ተስፋዬ ያወራውናዩ ተቃና በረና ኩሉን ቆቆይጾም ዘቀረበው ጃና ቤተክርስቲያን ሰባት ኮይንኩም ጸበል ቦታ ኸዕጾ መናፍሲ ከይሰሩ ከይፋኑ ወይ ዝሐሙ ኸይርዱ ትገብሩ ዘለኹም ኢሉ ይናቀፍ ዘሎ ማለትኩም የጋጥም አሎ ማለት እዩ ስለዚህ ለኸሙ ዘሎ ቸል ተብሎ ሆስፒታል ልንገነባ ነው እርዱን አስራታችሁን አምጡ ብላችሁ የምትሉ ሰዎች حقهم خاهم تاقاتي ملوانات وسبتلاك سارحينا سبات ردنا لكم عسراتكم نبانامت لكم تشكروا ذلهم كهانات بالحون حقهم كمان أنا ولا زم أبونا
أبا قبل خيدان كمان كم يلون له كم زعيم سويتار كسرحنا خمسة قبلنا له كم مبالو نعم تايتراي ومنعم الكتجن بحق طريق الهاجن مدهاني فوسي مدهاني زبال فوسي زبال كرسوسي بد حتى ما يكون مدهاني زبال فوسي زبال تقبل لمبرك على يكون كرسوسي على البشي مو على فوسك لازم نايت عنا يكون فوس بتاعك تعبي كان ده حاسب كأبتو بيشتبه تغرسيان وبفولي سجانا دوي حمم كلا سجانا هوني حمم على تكون أبتوسنا نقول سجانا حمم خلي كنت بزعل على نفسي متوه ويكلم زايسي سجانا حمم خلي ويبفلا كم زحرقة قد ما نخلو مود قديم سبار دي خلقة قد ما نخلو حكمنا اللي نخونجن إذا حكمنا هزب خان تكسره بس سياسي بزعوات أبلا تعيرا تقولك ندى أبلا خسر حيز اللامبر أنت دا أبت بيت خسيان دي بتتقبل بفلا بقدامات خذ تبعي ذولا تقبل كسر باحي وش بلا كسر أنت دا حاسبنا وتسقبل أنا كسردنا إذا نافك علينا نخيزلنا نيتعنا ونكون نافك على عالمنا نخيزلنا نيتعنا يكون ما تحكمنا تمنقص تحسد حكمنا لمنقص صرح ولا لمنقص صرح لنا الكون حتى تكايل كسر حتى اليوم أبت ختم مع صرح تخيلها أبت تقبل قدام زلوكم كان صرح ولا صرح ولا لا ينتخونسي أبت ختم بشمت بتغسيان نتوم كاب قدام جمع حكم اللي الكون كسر تخيلها تقول توزن أول وجه سميع يسلد نور كمالتي بفوليات عبيت بابا سايدهم فلسطينيهم بفولي حكم له 5 قبر له قالوا له نيرا مبونا قلنا يتعنى يكون زي فواس خلو نافك العالم مخاده زي أنا يتعنى يتمثلني እስቲ ይሄ ነገር በደንብ ተነጋገሩበት መምህራን አባቶች ይሄ ነገር ተገቢ ነው ወይ እንደዚህ ነገር ያስኬዳሉ ይለውም ጸበሉ ቦታ ላይ ኮሮ ደግሞ ስለዚህ አብጸል ቦታሲ ሕክምና ሰራህ ምባለዚ አቦታ ተራዱ ለዚ ሲኺድ ናይጣና ሊው ላሎ ሐውና መርካ እዛው ጸበሉ አጠገብ ሆስፒታል ይገነባል ነው የሚባለው ይሄም ማለት ነው እግዚአብሔር ማዳን አቆሟል በመድኃኒት ነው የምትድኑት በኪኒን አብጣ ጸበል ወይ አብጣ ገዳም ዓቢ ጸበልሲ ሆስፒታል አቦ ስራሕ ማለት ታይ ማለት እግዚአብሔር ስብሑ ደዋቢሉ በጸበል አይኩም በመድኃኒት ክድሕኒኩም ማለት ድንታይ ማለት እዩ ንምንታይ ኸብጡ ስራሕ ተደሊ ዘሎ ናይጣና ይኮን እዚ ዓለማዊ ካለ መንፈስ ካኸጥቃዕና ጀሚርሎ ማለት ካብ እግዚአብሔር ካብ ጸበል ከውፀና ደሊ እዚ ዘመን ዝልወጥ ዘሎ ናብ ካልእ ዓለም ዝልወጥ ጠና ዘሎ ካልእ ሓሳብ መፅሉ እዞም ከምዚ ዓይነት ሓሳብ ዘንቅሎ ቦታት እውን ናይ ጥዕና ኣይኮነን ጥዕና ይመስለኒ ጥዕና ኣይኮነን ጥዕና ዝብትሊ ከዓ ሱባኤ ይርሕተት ጥዕና ከዓ ክኾን ኣይክእልን እምበር ምክንያቱ ዕድመ ሙሉእ እግዚኣብሔር ብፀበል እናፈወሰ ብዝቐለለ ከሎስ ኣይኮነን ኣብ ፀበል ከይድና ኣብ ገዛና ኮይና ደግዳን ፀሊና ሰጊድና ይፍወሰና የለን እግዚኣብሔር ስለዚ ሕጂ ናይ ጥዕና ኣይኮነን የቕረበሉ እምበር ናይ ጥዕና ኣይመስለንን ኣይኮነን ከዓ በመርፌ የምትድኑት ነው ወይስ ሌላ ገንዘብ የማግኛ መንገድ ነው ለአልጋ ለእያንዳንዱ እንደ ግል ሆስፒታል ስለዚህ በመርፌ ትድሕኑ በመድኃኒት ትድሕኑ ማለት ድስ ወይስ ንነፍሲ ወከፍ ገንዘብ ነውታው ንዓራት ንመደቀሲ ንገለ ነበልካ ገንዘብ ንኽፋል ኣተው ንምርካብ ብጣዕሚ ከቢድ እዩ ናበይ ከይዳ ኣሎ እዚ ንቤተክርስትያን ዝዕኒ እውን ንክብሪ እግዚኣብሔር ዝዕኒ እዩ ሓደጋ እዩ ከዓ ፅባሕ ንጓ ሓደጋ ዋጋ ከዓ ክፍለናይ ከምዚ ዓይነት ሓሳብ ተዳመፅዩ ኣብ ሕብረተሰብ ወይ ኣብ ቤተ ክህነት ኣብ ቤተክርስትያን ሓደጋ እዩ ናይ ጥዕና ይኮነ ብጣዕሚ ሓደጋ ናይ መወዳእታ ሓደጋ እውን ክኾን ይኽእል ህዝቡን ለመቀርጠፍ ነው ጸበል ቦታ ገንዘብ ብዙም ስለማይገኝበት በሆስፒታል ለማጨድ ነው ስለዚ ኣብ ጸበል ብዙሕ ገንዘብ ስለዘይርከብ በሆስፒታል ሰሪሕካ ገንዘብ ንምቅርጣፍ ንምዕፃድ ይብላል ሓውና ከዓ እንግዲህ የግል ሆስፒታል እኔ እንኳን ታመሜ የዛን ጊዜ ስገባ እግዚአብሔር ይስጣችሁ እንጂ አንተ ናችሁ የከፈላችሁልኝ 98,000 ብር ምናምን ያወጣ ነው ለሶስት ቀን እኮ ነው ስለዚህ እንታይ ይብላል መምህር ሓውና መፍተስ ይበራ ኣነ ኸማን ኣብታ ሓይሙን መናፍሰ ጠቂዑ ከለና ሆስፒታል እትዮም ወስለኑ ገጣሚ ከይፈለጡ ማለት እዩ ኣነ ኣብታ ሓይመ ሆስፒታል እቶን ንሰለስተ መዓልቲ 98,000 ኢና ከፊልና ይብላል 100,000 በልዋች 100,000 ምፋል ማለት ኣብ ሰለስተ መዓልቲ መን ክፀሮ ክእል ማለት እዩ ወንበር ከዝጋበር ፈዋስ خل ጸበል ከፈዋስ خل ኣብ ጸበል ከንታ ያለ ናይ ምስራሕ እምበር ከናይ ጥዕና ዲ ናይ ጥዕና ምኻ በሓደ ናብነት ዞም ኣቦና ስለ ዝገለጹ ወሲ በሓደ ኣነ ዝበሉ ፈላሲ ጸጋና ዝገበር ኣሎም ኢልና ንርዶም ንኣምነሎም ሰብ እስከመይ ገይሩኹም መፅእ ናይ ጥዕና ዲ ኸ ንሶም ተዛረቡ ኢሎም መምደም እንታይ ኢሎም ኣይፈለጥን ግን ብወግኦም ኣብ ዩቱብ ሂሮም ልየምዚ ነዊሕ ትንተና ይኹማን ሂቦም ልሰሚዐ ነይረ ሶስት ቀን ተኛሁበት ለዚያውም ብዙም አልታከምኩም የነርቭ ችግር ስለነበረ ነው ሌላ ነገር ቢኖር
በጣም ብዙዎች ይሉ ነበር ስለዚህ ናይ ነር ሽግር ስለዚህ ነበርና ብዙ ኸማን አይተሐፈንኩን ካለ ነር ተዝኾንካ ማለት ሓደጋ ዲዩ ገለ ተዝኾን እጉዱ ዲዩ ተቆሪጡ ወይ ኦፕሬሽን ካለ ተዝብልኻ ወይ ኦፕሬሽን ተዝግበረልኻ ክንዲ ያሻሕል መኽፈሎ ሕቶ ይልኝ ማለት በአንድ ሳምንት ውስጥ ግማሽ ሚሊዮን ብር ይገባ ነበር ማለት ነው ምናልባት ይሄ የዚህ ገንዘብ ጉጉት ይሆን አባቶችን በሓደ ሰሙን ሙሉ ፍርቂ ሚሊዮን ከአቱም ካለ ወይ ረብዕ ሚሊዮን ከአቱም ካለ ማለት ስለዚህ ህጅ ናይዚ ባህግዚ ዲዩ ናይ ሰስዕ ዚ ናብ ዘምጽኩም ዘሎ ወይ ናብ ሓሳብ አምጥኩም ዘሎ ብላሎ መመርሐው ሆስፒታል እንገንባ የሚሉት ሆስፒታል ንስራሕ ንህነት ዝብሉ ዘሎ ዲምጽኩም ሰስዕ ዚ ዲምጽኩም ታይምጽኩም ብላሎ ሐቂ መኖር እኮ አይከፋም እኮ ግን ጸበል ቦታን እየተሳደቡ የሚያጠምቁ አባቶችን እያዋረዱ እየተሳደቡ መንፈስ የሚባል ነገር የለም የራሳችሁ ጭንቀት ነው ብለው ጭንቀታችሁ ነው ይገርማል እኮ የእናንተ ጭንቀት ነው መታከም ያለባችሁ ገንዘብም ሲከስር በደም ጥረህ ግረህ ስላልሰራህ ነው እንጂ ሰላም የሚባል ነገር የለም ብለው እየተናገሩ ስለዚህ እዞም ከምዚኦም ዓይነት አቦታት ከዓ ሰይጣን ዝበሃል የለን ዝለፋለፍ የለን እንዳበሉ ነቦታ እንዳተፃረፉ ንአጋንቲ ደውፁ መናፍሲ ዳእሱ አቦታ እንዳነቐፉ እንዳተፃረፉ ፀበል ሸለል እንዳበሉ አነ ናባይ ገነን ሓንቲ ገብረኒ ክልን ሰይጣን ሓንቲ ገብረኒ አይከልን እንዳበሉ ስለዚህ ጭንቀትን በርካላ አይኮነ እንዳበሉ ሲ ታይም ከምጥልና ልልም አእምሮኹም ጭንቀት ከም ሓሳብኩም እንዳበሉ እዮም ዘከብ ብጣዕሚ ከቢድ አይኮነን ፈላስ ኮይንካ ካህን ኮይንካ ፈላስ ኮይንካስ ዋላ ተራሰብ ኮይንካ ከምትብል ብጣዕሚ ከቢድ ወተአምር ኮን ንርኢ ኣለና ኣብዚ ኩሉ ብፍላይ ወፃእ ዘሎ ዓዲ ዓረብ ዘሎሲ ኣብ ገዛኦም ኮይነን እንኳን ማይ ሻወር ተሓፂበን እንኳን ብፀበል ዝርደአን ዘሎ ነቲ ፀበል ባሪኸን ነቲ ናይ ማይ ሻወር ባሪኸንሲ እግዚኣብሔር ርደአና ፀበል ናይ ቅዱስ ሚካኤል ፀበል ናይ ኣደይ ማርያም ፀበል ናይ መዲና ንግበረልና ኢለን እኮ ሻወር ተሓፂበን እንኳን ሰባት ድሒነን ሰባት ንነፍሰን ድሒነን ኮነ ዓረብ ድሒነን ኣብ ዓዲ ዓረብ ዘሎ ኣሕዋትና ስለዚ እምነት እዩ እምነት ናይ እግዚኣብሔር ከም ሰርሕ ብሩይ እኮ ንርኢ ኣለና ከምቲ ዝርደአና ኣይኮነ ጸጋ ሕጂ ከምቲ ዝርደአና እውን ኣይኮነ ጸጋሲ ቀደም ንሕና ዝርደአና ዝነበረ ነብዞም ካብ ህፃኖም ዝተመፁ ወይ ካህናት ዝኾኑ ፈለስቲ ዝኾኑ ገለ ዝኾኑ ገለ ጸጋ ከም ዘለዎ እምበር ካልእ ሰብ ጸጋ ዘሎ መስለና ይነበረ ግን ኩሉ ሰብ ጸጋ ኣሎ ጸጋ ድይብሉ የለን እንታይ ጸጎ ክፈልጥ ኣለዎ ናይ ብሓቂ ናብ ዝገበ ተንበር ክወፅእ እምበር ጸጋ ድይብሉ የለን ስለዚ ናይ ዝገበ ስርሖም ገና ኣይፈለጥናን ሓደ ኸሚት እውን ኣይተረድአናን ኣሎ ርድአና ኣይመስለና ኣሕዋተይ ዋላ እቶም ወለደይ ካህናት ማለት ኣይተረድአናን ኣሎ አይተረዳና አለው ንፈትሽው ህይወት ንፈትሽ ለሰይጣን ጥብቅና እየቆሙ ያሉት ስለዚህ ንሰይጣን ጥብቅና ያምዛዙ ንሰይጣን ጠበቃይም ዝኾኑ ዘሎ ብላል ሓውና ወይ መስል ማናትሲ ለተጸበል ገዲፍካ መናፍስ መእሳር መናፍስ ምግሳት መናፍስ ምፍናው ባዕሉ ዝጋይበር መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ዝበሎን ረሲዕኻ ሕጂ ሕሉፍ ሓሊፉ ኣብ ቦታ ፀበል ኣብ ገዳማት ሆስፒታል ክሰርሕ ምባል እዚ ናይ ጥዕና ኣይኮነን ኦርቶዶክስ ትፍተን እያ ዘላ ማለት ቤተ ክህነት ትፍተን እያ ዘላ ኦርቶዶክስ ትፍተን እያ ዘላ ሓደጋይ ብጣዕሚ ሓደጋይ በጣም እኮ የሚገርም ነገር እውነት ዝገርም ሰው እንዴት ለሰይጣን ጥብቅና ይቆማል እሱ አይደል እሱ ጥፋት የለበትም እየተባለ እኮ ያለው ስለዚህ ሰብሲን ሰይጣን ከመሉ ጠበቃ ኸውን ንሱ ጥፋት የብሉን እኮ ይዝባህ ዘሎ ብላል ሓውና ወደ ሱቁ የት ቤት ተከራይቼ ልሳቃለ ሰውዬው ተከራይ ሆኖ ሲስቅ ከተሎ ሲስቅ ከትዩዋ በሩ ጓጓ ያደርጉበታል ኧረ እንደው ወዲያው ስቆ ወዲያው ደግሞ እንደገና ይበሳጭና የት ቤት ተከራይቼ እጂ ጆክ ዘርብ ዘሎ ሓደ ተኻደ ሰብኣይሲ ይስዕቆ ሞክስዕ ከሎ ትረብሽካኒ ኢላ ተዋና ገዛ ጓጓ ተብለሎሞ ሱቅ ብል ይሓርካ ድሕሪ ትም ይብል ሓደ ማለት ኣበይ ኮይና ኣበይ ኮይና ዳ ክኾሪ ኢሉሲ ይባሳጭን ኢሉ ማለት ኣበይ ኮይና ዳ ክስዕ ኢሉ ማለት ጃዕዳ ርግስ ኣበይ ኮይና ክስዕ ኣበይ ኮይና ዳ ዝሓቂ ዝኽነግረውን ክበሃል ይከኣል ስለዚ ዓለም ዝገጥማ ዘሎ ቤተክርስቲያንና ዝገጥማ ዘሎ ቤተክርስቲያንና ዝገጥማ ዘሎ ፀበልና ዝገጥማ ዘሎ እግዚአብሔር መሐረና እግዚአብሔር ያደረበልና በርከቢት ኢልሳቂላ እና እኛም በየትኛው መንገድ ብንነጋገር ጥሩ ነው ብዙ ማውራት የምፈልገው ነገር ቢኖረኝም ግን እዚህ ጋር እንገደባለሁ ኢትዮጵያችን ብዙሕ ዝዕሎ ካንተ ነበረኒ ኣብዚ ግን ያህልና ኣብዚ ክግደብ ኣብዚ ክሕፀር ብላሎ እምበር ብዛዕባ እዚ ምስጢር ብዙሕ ፈልጥ ብዙሕ ስለ ዝፈልጥ ነቒፎም ነይሩ ነዞም ኣቦና
መናፍስ ቆም ስለዝነበሩ ሰይጣን ከም ዝበሃል ኣብ ዘመን ሰይጣን ኣይወፀን ገለ ብሎ ስለዝነበሩ ኣቦና ማለት እዩ ጌጋ መቸ ሰይጣን እንዳራናዮ ንዕማ ይገጠሙን ንሶም አይተረደሙን ግድን ትዝብሎ ጥራሕ ይቆንዕ ኸውን ፀገም መቸ የምትፈታተኑ ሰዎች እግዚአብሔር ይስጣችሁ እናመሰግናለን። ጥሩ ነገር አስተምራችሁናል። ለበጎ ነው። የት እንደምንደርስ ታዩናላችሁ ከዚህ በኋላ። ስለዚህ እነዚህ ታትቋሙ ዘለኹም ሲ ንጽቡቕና እዩ እግዚአብሔር ይሃብኩም ይብላሎ ትምቋም አይፅልአኒ ማለት ሓደ ጊዜ ምቋም ሲ እግዚአብሔር ሓይሉ ንኽሰርሑን የርእየካ ማለት እዩ። ስለዚህ ጽባሕ በይ ከም ንበፅሕ ኣትሪኢና ይብላሎ ሓቁ እግዚአብሔር ተመስገን ይሁን። ከብፅሕካ መምህርና ፀጋኻ ይብዛሓዮ መምህር ሓውና ወተሰብ በራ ፀጋኻ ይብዛሓዮ ንስድራኻ ስድራ ቤትካ ንደቅኻ ንዲኻ ንኩሉ ቤተሰብ ይሓልወልካ መድኃኔዓለም ይሓልወካ ምስ ደቅኻ ምስ ስድራኻ ምስ ስድራ ቤትካ ፀጋኻ መመሊስ ይብዛሕልካ ብርእሲ ፀጋ መድኃኔዓለም ይወስኸልካ ክቡር ሓውና ሄጄ ለአባቶች ተናግሬያለሁ። ዩቲዩባችንን የምትፈታተኑ ሰዎች ከሄደን አቦታት ነው እየደለሁ ብላሎ ዩቲዩብና ትፈታተኑ ዘለኹም ሰባት ብላሎ ዩቲዩብን ፈታተኑሎ ማለት እዩ። ከዕፅቡ ድዮም ክፍቅሩ ድዮም ወይ ከም ዝናቕፈና ኣሎ ድዮም ዝብሉ ኣይሰኣኑን እዮም። ከቢድ እዚ ግዜ ኮይኑ ዘሎ ከቢድ እጄ ላይ ያለውን ፋይል በሙሉ ወስጄ ለአባቶች አስረክቤያለሁ። እነዚህ የሚፈታተኑትን አባቶች ይሄ ቪዲዮ አሳዩአቸው። እዚኦም ኣብ ኢደ ዘሎ ፋይላት ኩሉን ኣቦታት ተረኪቦም እነዚህ ከም ዝተቐሙ እዞም ዝፈታተኑ ዘሎ ኣቦታት ነዚ ቪድዮ ዝኣርእዎም ኢሉ ኣሎ ብዛዕባ ንሶም ናቶም ጌጋታቸው ጥኸውን ይኽእል እዩ። ስለዚ መምህር ሓውና ንፍዕዩ እግዚአብሔር ባርኮ ከምኡ ሓደ 10 ተዝህሉ ወይ 10 ተፈጢሮም ከም ኣቦና መምህር ግርማ መልአከ መክራት ኣቦና መምህር ግርማ ወንድሙ ሓደ 10 20 ተፈጢሮም ህዝቢ ኤርትራ ህዝቢ ኢትዮጵያ ዝኮነ ህዝቢ ዓለም ክድሕን ይርግፀኛ ዋላ ሓንቲ ጥርጥር የለን ነቂሒ እውን እኮ ሕጂ ሰብ ኮለዊጦም እዮም ሰብ ትማሊ ካብ ወለድና ካብ ካህናትና ጥራሕ ፀበል ንፅበ ጸሎት ንፅበ ዝነበርና ክብሪ ነቦና መልአከ መክራት ፀጓም ይብዛሓዮ ክብሪ ንመድኃኔ ዓለም ኣብ ገዛኹም ኮይንኩም ፀልዩ ኣብ ገዛኹም ዘሎ ሰይጣን መን ይኽሰጎልኩም። ስለዚ ሰይጣን ኣብ ገዛኹም ዘተረፈ ዝፃበአኩም ዘሎ ቤት ጸሎት ስርሑ ስገዱ ፀልዩ ቁረቡ ስገዱ ፀልዩ ተንበርከኹም ስበሉ ሰባት ክንብርከኽ ምጀምሩ ከዓ ተኣምር ክርኢ ጀሚሩ ተኣምር ዘይረኣየ ሰብ የለን ክብሪ ንመድኃኔ ዓለም። ስለዚ ፀጎም ዕድሙን ይብዛሓዮ ነቦና መልአከ መክራት መምህር ግርማ ስለዚ እዞም ኣቦታት እዚኦም ኣብዚ ግዜ ሰዓት ኣኺሉ ዘንቃሕልና መድኃኔ ዓለም ነዞም ሰባት እዚኦም ኣተሲና ዓነ ዝተሰና እግዚአብሔር ተመስገን ይሁን። ስለዚ ንስማዕ ኣጅበን ንስማዕ ሕጂ ንሕና ተፀበይቲ ዝነበርና ነብስና ከም ንኽእል እዮም ጌሮምና ተዋሓደሲ ፀበል ኣዳሊና ንፅሊ ሰነ ጎልጎታ ዲ ፀሊና መልካ ኢየሱስ ፀሊና ዲ መልካ መድኃኔ ዓለም ፀሊና ዲ ውዳሴ ማርያም ፀሊና አንቀጸ ብርሃን ፀሊና ሲ ዝኾነ ፀበል በአብ ስም በወልድ ስም ዝፀለኽዎ ጸሎት ኣብ ፀበል እዚ ባርኸለይ ድንግለይ መድኃኔ ዓለም ወይ ባርኸለይ ቅዱስ ሚካኤል ባርኸለይ እና በአብ ስም እፍ በወልድ ስም እፍ በመንፈስ ቅዱስ ስም እፍ በሉሊ ኢሎምና ልካ ከምኡ ምስ ገበርና ፀበል ከመይ ከም ዝሰርሕ ርኢና የልና ኣይኮነን ፀበል ፀለና ዝፀለስ ኣብ ሸወር ዘለኹ ማን ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል መድኃኔ ዓለም ፀበል ቀይረለይ ኢላንሲ ተቀይርለን ብለኩም ኣለኩ ዘሕዋቴ እዚ ኖርማል ከይመስለና እምነት እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኢሉ ይኮነ ነብሰ ከም ነቲ 12 ዓመት ደም ዝፈሳ ዝነበረ ነቲ መጻጉዕ 38 ዓመት ደኒስ ዝነበረ ነቲ ወዳዊት ቤተ መለስ ዓይኒ ዓቢሩ ዝነበረ ሲ እምነትካ ጥራሕ ሕውያትካ ዝበሎም ንኩሎም ኣነ ሕውየኩም ኣይበሎምን እግዚአብሔር ሕውየኩም ኣይበሎምን እምነትኩም ጥራሕ ሕውያትኩም ኣላ ኢሎም ንኩሎም እቶም ዝፈወሶም ጎይታና ኢየሱስ ክርስቶስ። ስለዚ እምነትና ከም ዝሕውየና እምነትና ከም ዘድሕነና ከዓ ነይርና ሕጂ እውን ተኣሚንና ፀበል ናብ መድኃኒት ክኸውን ፀበል መድኃኒት ክቕየር እዚ ማይ ሻወር ንብሎ ናይ ሻወር ማይና ናብ ፀበል ክቕየር ዋላ ሓንቲ ሽግር የብልን እምነት ጥራሕ ያለወና ኣሚንና ጥራሕ ልውጥ ከኣለካይ ጥራሕ ንበሎ እግዚአብሔር ፈቃድካ ይኹን ከኣለካይ ፍቓድናቱ ከዓ ስለዘድሊ ፍቓድናትካ ይኹን ከኣለካይ ንበሎ ክትሪእዎም ፅባሕ ንጎ እቶም ዘይተረድእኩም ፅባሕ ክትሪእዎም ክርድእኩም እንተኮይኑ ግን ተንበርከኹ ንንበርከኽ ንሰግድ ንስገድ ንጸልይ ተንበርከን ገበና ተሸክመን ነው የተቀመጥነው ዩቲዩብ ላይ መልቀቅ አቅቶን አይደለም ብለን ተናግረናል እና ስለዚህ ነዚህ ገበና ነዚህ ናይ ሰባቲና ተሰኪምና ሓውና እንታይ ዝብዘሎ ነዚህ ገበና ማለሲ ነዚህ ጌጋ ወይ ነዚህ
كفو نجار ويناتهم حماق نجار تسكيمنا ندبر ذلنا عبديتهم مغرب فينا يكون نجار ناتهم حماق نجار كن زارب سلزي لنا يبلا له من حاول نحكي لبنا يخا لبنا ينايس حماق ذلك كم تحت رخو اللي خاطر እግዚአብሔር ልቦና ይስጣችሁ ልቦና ይስጣችሁ እንግዲህ ምን ችሎ ሌላ ምንም አንልም አባታችን መላከ መንክራት መምህር ግርማ ወንድሙ ካለን በላይ ነኸልና አዝጋር ልቦና ይሐብኩም ብላል ሐውና ማለት ታስሮ በነበረበት ጊዜ ቮት አድርጉ ቃል ስጡ ድምጽ ስጡ ተብሎ ነበርና 28 ሚሊዮን ሰው ነው ቮት ያደረገው ስለዚህ አባና መላከ መምህር ግርማ ወንድሙ ያሲሮም ዝነበሩ ድምጽ ገበሩ ቮት ገበሩ ሰባለሲ 28 ሚሊዮን ድምጽ ገርኔሩ ይብላል ሐውና ሲያብ ተመስገን ይሁን ለሊውን ከገበር ኔሮ 34 ሚሊዮን ከሆነ ኔሮ ግን 28 ሚሊዮን ወህዳ አይኮነ ይንታካላችሁ ዝፈጠረ ድምጽ ذهبي በሚዲያ እኮ ሚዲያ هذا ድምጽ ዝሂብ ማለት እኛ ብንፈልግ ይሄንን ህዝብ በሆነ ነገር ሌላ ነገር ውስጥ መክተት ይቻላል ይላሉ እኛ እኮ በህብረት ተነስተን እንደዚህ ማድረግ ይችላል ይላሉ እንዴ ትምህርት በማዳመጥ ከሆነ ይሄን ያክል ተከታያለኝ ይሄን ያክል ተከታያለ أنا تديناتي نزل كم ثان العلو نخلينا ولا كن تم ساعات وين إذا هنقبلنا بال ويسي صباح يكون مالتي كسايا ترديتون كغير الحكم أبتي تم حوار قلدا ما حوار قلدا بار شجر على ندي بتي تبع في الليل. بين أرلمكم يا وطن بزيه تيو برها قبر لي من هالسويش نستحقبوا من هالسويش كريستوس قرآن تقبلوا من هالسويش ولا كريستوس هبرت متو لم يبارو. لذي بزين تقول الحنا بزين أول وزنا مالت بيت السول لو كان ذكرنا سلونا إن عند ذكرنا قبلنا إن هذا كنا سي بزين إحنا نقبل الناس كنا يسمى ساعات وكنا سيكون قرآنات وكنا يسمى كريستوس سجاد من كريستوس قيت أنا من حين كريستوس تقبلونا وكريستوس قريب إذا قدس يقول الحقيقة مالتي دبزح ولا 987 تخونه هاليو نيابنا ملاك مكرات ما مقرما وندمو تمرت كاتل دسمع زي قرب يلا نحونا من تسوي براون نسون معريو ناتو سمع تمرت قطم يسمعون زي قرب زي سجد يلا زي قرب درجه يلا مقدار تدع زعابيلنا ملك عناي قويت انا من حين يذكر صوتنا لما يسكن زي وصل زي تقبله مساي منكساي ورسني كم دبلو ما قالوا ስለዚህ መንግስት ሳይሆን ወላ ሰውን ቅዱስ ቁርባን ሙሳት ሆነሲ ገጠመ ይስካተልና ያሁና መፍተስ ያበራን ያበና መላከ መንክራት መምህር ግርማ ወንድሙ ሰምዕን ዘይ ቆርብ ዘይ ሰግድ የለን ዝገበር ተመስገን ይሁን በኋላ አናስ ሰምዕና ብጽሕምና ማለት እንጂ ይሄኛ ያክል ሰዎች አሉ ይሄን ያክል ሰዎች ከተባለማ ይኸው ቁጥር መጥራት ይቻላል 28 ሚሊዮን ሰው ስለዚህ ቁጥርም ጥቃት ሳይሉ ክንድ ሰባልና ዘበልና ተዘንቦት ከወራ 18 ሚሊዮን ቀሊል አይኮን ብሉ ሽዑም በል ሕጅ ተዝኾን ከአሞ 50 ሚሊዮን ኩመጽ ኸለም ሕጅስ ብዙሕ ተረዲ ወዘሎ ማለት ሕጅ ተረዶት ማለያ ይብሉን እዚ ቅድሚ 10 ዓመት ዳርጋ ዝነበረ 2017 ዝነበረ ማለት ቅድሚ 8 ዓመት ሕጅ ግን ካሊዩ ማለያ ይብሉን ሕጅ ማለት ላይ በጣም ብዙ ህዝብ እንካቱን ውስጡን በቤቱ የሚሰግድ የሚጾም የሚጸልይ ይሄ ምናፍ ሲራ ነገር የገባው በጣም ብዙ ህዝብ አለ ስለዚህ አውገዙ ሆይኑ አምቢዲያ ዝሆና ዝሆና ዝቀርብሲ አውሽቲ አውገዙ ጸልብ ገዙ ይሰግድ ምናፍሱ ተረዶ ማሊያ ይብሉ እንደገና አብ ሰማዕቱ ቅዱስ ጊዮርጊስ በርሜል ከሄዱ ምናፍሱ ተረዶ ማሊያ ይብሉ አብ ኩሉ ጸበላት ግን ካቡና ወሃንስ ዓቤ ስለዘለ ሰዓት ዝማለት በጣም ብዙ ህዝብ አለና የግብጽ ኦርቶዶክሳውያን ዘማሪዎቻቸው እና ሰባኪዎቻቸው ዩቲዩብ ከፍቷል ቲክቶክ ከፍቷል ከተባለ በጉባኤ ነው ተነግሮ ሁሉም ተሰብስበው ሰብስክራይብ አድርጓቸው የሚባለው እንጂ በአደባባይ ሪፖርት አድርጓቸው አይባልም እና በጣም ነው የምናዝነው በጣም ነው እና የምናመሰግነው የምናዝነው ኢትዮጵያ ኦርቶዶክስ ቤተክርስቲያን መምህራን ስለዚህ ግብጽ ኦርቶዶክስ በአጠቃላይ ግብጽ ኦርቶዶክስ ነዚህ ከምዝ መርሐውና ሳይስካር ወሎ ከምዝ ወሎ ኢሎም ሲቦግ አምዝ ወጅምበር ከምዝ ነህና ይጻወነ ስለዚህ ዘም ጻው ዘሎን ካና መስግናኩም ይብላሉ ማለት ሓዳደ ጊዜ ተቆመስ ህዝብ حق نخلته يرداي سويل سب ቋም ኮለ ስለምታይ ስለዚህ بالحجي ስለምታይ እንዳበለና አፍቱ ጽቦ ደመጽወናል ለማህበራዊ ሚዲያም አንመች ለእግዚአብሔርም አልተመቸን
ስለዚህ እንታይ ዘለሐውና በዝንጎ ኸደዘናዚ ንማሕበራዊ ሚድያ ኣይጣዕምናን ኣይተመቻናን ንእግዚአብሔርን ኣይተመቻናን ምክንያቱ አንጻሪ ካሰርሕ ዘለኻ ማለት አንጻር ሰርሕ ተለኻ ንእግዚአብሔርን ክትጥዕም ኣይትኽእልና ሰማዕ ኣይትኽእልና ማለት ለራሳችንም ለቤተሰባችንም ጤነኞች አልሆንም احنا نرأسنا يكون ቤተሰብና ጥዕያት አይኮንና ንብላለሁና ማለት አይለወጡን ኩሐቁዩ አይለወጡን ዞም ኣብ ትምህርቲ ጥራሕ ዝኣምኑ ዘለዉ ነዚ መንፈሳዊ ውግእ ዝቆሙ ዘለዉ ካህናት ናሲ አይለወጡን ሰብኩ ሆልያም ክምድሩ ሆልያም ሰብኩ ሰምዖ ሆልያን ምስማዕ ወላ ሓንቲ ፍረግን የለን ምክንያቱ أبونا مقر محاديم إذا حاولنا مرتفع حادي تخلى قريف نارس بعلك شينوك أبونا شينوك حاولنا شينوك أبا قومس أبا ولا ساميل بعابي أبا يوحنس اليوم قريف كاسي بزوم كل تسابع يوم تعليل الناس اليوم دلوقتي وسي عاش حادي كناس مليونات كمان حجب ساعات مليونات تغير سنلزس اليوم كل تسابع يوم مليونات انتدى غيرهم اليوم كلهم أشحات زلوا خانات ناقن كم زقيري قالونا له زوم أشحات كانوا يوم كانت يمكن لنا يوم كل تجيم كفري ونايكال هجي سجى يوم زقير بزحيو لما تاني نمود ذات يكون حقنا مقلاتي حجانا أجي نوعهم كتعاود دليل وناكم كتحقن كردنا له حقن تزي تردينا ولا حنت واقع بلنا المالك حق كردنا يدلو حق كردنا له حقن تزي تردينا خبالي انتو زمرو بيشاكنتو ህዝቡን ይሰበስባሉ ይበተናሉ ይሰበስባሉ ይበተናሉ ስለዚህ ተነሆር ወደሎስ ከንዲ ይላል ነተን ማህበራት ማህበር ቶም ማህበር ለሃኑት ካሰማ አይደለም ተሰራውን ከሚለው ስለዚህ ህዝብ ይኩ ማህበር ቅዱሳን ገለ ዝባል ማለት ህዝብ ይኩ ገለበትኑ كوي أجي أبكم زي شجاري مش نبكي الودة بيعرف حدا دقيس نابوليتيكا يتمزو خيلون يسكف كوي إحنا قال له إحنا ينفتن تقول داعن كان قال شجر سال حدا عايش شجر سال أنا سألت يتوصل هذا ما جاني مثلا نقريله كبزات راتني سلذي كابز حسي من صلاة صريت بعد الخبز حسي صريت سلذ بلد صوري نقرأ كسلذ بلد مالت حجي النبي عينتكم هزب ما حاجة يكونتي صوري سب أبدرجة خطب قوي حيش ولا الحقيقة منافسي سبات بمسجد مثل لا يبغزوا بيت ولا مسلحة تدي ترديو بحوار سلز مركا بحوار عشحات بميت شوالان ولا بحسب سلز سبكة بحدا دا سلز طال كذلوت نقدر ذلوت هون كدم تلوت أنير صح جيكن تلوت إلا المالك بعدنا كرجلنا زابير በዚህ ክፉ ዘመን ሰብስቦ ነጭ ልብሳችንን በበጉ ደም አጥበን ለቅዱስ ቁርባን በቅተን ዘላለም የሆነችውን እስከ በሰዓዚ አኪብና ነተ ጻዕዳ ኸዳም ብኽቡር ደሙ ሓፂቡ ኣብ ዝኸብቃዕና ኸሎ ዝገበር ተመስገን ይኹን ይብላ መንግስተ ሰማያት እንድንወርስ ይርዳን መንግስተ ሰማያት ክንወርስ እንደም ብዶም ሓፂቡ መንግስተ ሰማያት ክንወርስ ዝገበር ይርዳና سلام الحونا نحونا تودي له أبونا خاطلي بودا دي بودا سنت عمل كوتشان 44 عمت ምናምን يعني خاي لما أبونا أنا بودا كندي عمت كفيل كام سولوها 4 عمت ولا له بودا خا قد محجوم يلالنا أشجار منفس ماني 3 بارت حلفي بس انت عمت وانا اسكر بولت عمت كندي عمت حسكي قال كندي عمت كلا حسكي قال كنت عمت كلا حسن كلا مالك አዎ ገና በጻም አዎ ደም ቆንጆዬ ነበረች እሺ አባቷ መልከኛ ነበር ቤተሰብ ሁሉ ቆንጆ ነው እና ታዲያ ብልት አረኩት አዎ ከዛ ደግሞ በመተት አስከተልኩ እድሏን ብልት መልካተኔ ላ በህፃና ወሲዳ ይብላሉ ደህሪያ መተት ይረላ ብላሉ መተቱን አምጽት ይብላ ማለት ቡዳ ተመናምስ ሲመተቱን ይብላ ማለት ስለዚህ መተት ወንስ ይበላ ብላለሁ መተት ስሕበልና ይቡዳ ሰራዊት ይክብ ቡዳ ሰብሳቢ አካቢ ኩሎምኩም ይክቡ እንደም ከቡዳ ዘክብ ሰራዊት ግን ለና ሓደገኛ ይቡዳ አሸጋሪ አዎ ከዛ ግን ጸሎት አላት ሴትዮ ትጸልያለች ታነባለች ተሰባን እንዴት አርገን ይበላው
بمتتنا متت أسمتتنا تتصلي حيالي بلا لأن كنا عدلا خميها بالإحيام سؤالها بمتتي بلا متت غير عدلا وسيدهم عدلنا بمتت وسدهم عليه بلا عدلا توسيدو كساب كنا نكنا حمدنا عدلوا ذي توسديلنا كورات حواتي عدلوا ذي توسديلنا نزخلنا قاداي هابتام نبلو أو حتى العامة هابتي من نبلو ولا بنوي عامتي هابتم بحاجة يدخلنا قاداي نبلو خريقة الله حجي تزقم تزحتة تزسمع نرجع بمتى هابتي مالك بعدلنا يسوات هابتي عدلنا يسوات ناي بيتسبقون غير ناي سروخون غير ناي قالوا سوات وناي فلتم عدلنا بدفتران هابتم قال نخد عدل كابون وسيدي هابتي سويل هابتم يلا تحليوا بنسنا هابتم تليس باللغيو كاب شيء 10 تزيكون هولم تنبوم لهم وي كاب شيء 100 ولا تمشي 100 كن بزمة تزيم بعدلنا يسواتهم عدلنا يسوات وسيدهم كما هابتي ما مزنعت اللي خون جن أبز حجي تمتوزح نسمع زلنا أبز وش 15 عامت كبابي 16 عامت نحن تهاتبو حدو أبز 16 عامت نحن كاب زرد أن هاب كل شيء 14 كساب حجي قريه الله كبيتو عدل اللي توزيل نزخل لها في منو له أب 3 عامت وكاي عامت وكاي هفتام كوين 5 وكاي خوين 5 وكاي خوين قال لنا له بعدلنا يساتي بعدلنا يوم تسعيته سويلون كيم لكم بعدلنا أنا بهوتنا نايم تسعيته بتعامل خبيت بتعامل خيب بيدو خن حاسب يزلنا كان حاسب يزلنا محساب كامس كادي خلا مرة جل سجلنا عدلنا هنملس علينا عدلنا مليسنا أنا بكوستوس نقرب لنا نفس عندهم نقرب لنا أزم سويت نقام زلنا لب نقبر عدلكم توسيدي زلوا صباحا نقفتنا هون كبيدو أنا يفرحكم أيضا كندلوا بمولنا لك عشان هون لك 3 هون لك 4 هون نقرب نبكرس نمبركخ نسجد نبقيتنا من حنان يسكر سجان دومنوسات كم تزيجنا خبيدو عين شجرنا تدكنسيو سلام دين عندل لكم نكبر عاي تردنا نجم بزعوا إنجرات الحين يسف سجانات الحين عبي سجانا عبي عمرنا زيرو توهنا واجايبلن سجانا عبي سلام تزيلنا واجايبلن كان بكن حدنا وعلت توهنا هنوجي نحدر توهنا واجايبلن بأسنا مستورمز تخوينو مسبون تخوينو واجايبلن بأسنا مستورمز مسجارون بأسنا بزي وربع شجارة ستما عليه بلون ما نسي بيرا محمد صوتي محاجة بنات حسري ما ين بيرا نبزع عدواق وحادث لذوان هجي بيرا ستي زول بملعوذ بفلا زي انرجي ستيوها إذا من عايشتو تحت 3 ولا 4 ولا خونسي إذا من عايش ما نسيت انرجي زبل تانك كابريد والجبل كمالتي بملو زي انرجي زبل دولسي كيميكاليو أتم حواتي كيميكاليو سبحانه كي واتأكم دمكم نعم سلامة دمكم زيرو خوني أيدوكم الله كيميكالي لكم الله سبسي أيكون ودي 3 وين كان ولا ودي 7 وين كان إزجاي ذهبنا حيل له حيل إنرجي إزجاي ذهبنا إنرجي كلنا تاني إني كله جندا مدون قاري كلاي كان هيسيت عن سرحي مناتو بتي أو أذن الكوني كوتن أبتي إنرجي أتو أنا يجانت سرحن نيكوتنن تعوذ أتو كنا يجانت سرحي بس نيكوتن دمنا لمده دهريو كم ذا الكل ذات خينا دولو بارك خيستو يدين كاسق زين كاسق أصلا مين هنكون بيوت 9 ساعات زمن ساعات بيوت 9 ساعات إذا إنرجي دبال مساتوه بيجي كم أي صوري قدفو ولا تسمعوا تريلهم كابس 10 تسمعوا ماشين جيركم نتفور تاجزهم تسمعوا حاتيكم تسمعكم ستيوا كونك بزم حواتي كون تزيجنا خن عنينا مسجد مثل لا يطرحن بعلون ولا يكون أما قبانو كان الليل لأن خرد أنا له أين يمكن بحرقة زمت أنا له أين كيميكال بمتعة تصرح خان نصنع لنا كانوا يصنعوا لنا مصنعات الليف نزمت مع تزيج مكبيدو مثل لا يمسكنا من بعلو ولا يكون كان ما له ذلنا خلنا نفضل ذلنا حكتهم بزحيز له سلازم نقول حكتها تردينا تتنقعنا تزكينا بيوهنا هنصوتنا هجموا ما كمل لكم وما دا أحد مع الخبرة خونه لنا له مسقايا له نوي عمت مسقايا له نوجو أوبريشن له نوجو سقايا له بجي خدكم ما نفسي موت أحد جدي خبرة خونه لهم ساعات كل خلي موت النافع ولا جدي هم تخلي سقايا تبجي موت النافع ولا جدي ونمسي سلازم هجي خاف سقايا خفية له ولا موت صبوا أنت زي كونسي خاف سقايا كذا خفية له بتعامي نلوت زم حواتي نلوت زم مسوت زم ودات نلوت أودات لويت ده كان سؤال حان تجمع لنا حواتنا زبز 900 800 ودات تجمع لو زم حواتي
نلوت نتا نفسنا خن نلوت نعنك بلا كنا نلوت نفسنا خن نلوت لو تم بخبر ولدنا يوم دكنا خن نلوت لو تم بخبر ولدنا أو ولدنا خن نلوت نعم كن حجزهم نعم ممكن نخبرهم تحتنا نري نلوت تدي تلوتنا واقع عن كفرنا سقايا بسقاي كنا بدنا زقدي خبيد مملي زخبزلو مودات عززي عيدهم تلو بامبولا يمسر حنا ذلو اي كسمع تجمنا بامبولا ينكون بامبولا مشان بامبولا مسقط على عيدهم كابن سسخن تحتينا كابسن سسخن تحتينا بتعام خبيدو نابيلو تنا له زعلم اغانت نابيلو تنا له خمير مقاطرنا له نفلتو نزن كندات زكين لا خباده انسسا خون بامبولا خون دلسب اي مسزول لا يمثلن ስለዚህ بامبولا خين خون ننقح خبزا سعازيا كابزا سعازيا من كحلوم يا صباح يكونتن كحاسبلو زباللن اذا ملغت سويل خي مسلكم اذا تمرت سويل خي مسلكم تتردانا حيس اذا صوتان تمثيلنا خبيل واغان كفلنا اذا حاسه تمثيلنا صباح نغو خبيل واغان كفلنا اسيل نخفل لنا كن كابز حجز خف واغان كفلنا بيوتنا خلنا ريسا خين غير بيوتنا خلنا سي كينا عبد دار انا لا سامعنا عبدان كي مصنا دار انا لا سامعنا صغاي كي مصنا زمحوتي ننكح ناد أصدقمكبات بسمه بناتو اسم متاتو مالك ስለዚህ بشمان ديان ادقيمهم يمديهم لا متتونا الله بلالو كم يرم عدلا وسيده ማለት عدلنا بتعامل وسيد يزلو بتعامل خبيدي زار مالو يناتو زار كم سولو زار كالله هنا يدي اخودي اد مززار الله ورشا ማለት እዚህ አዳይ ኗታ ዟር እሷ በልጅነቷ ገና በ2 አመት ጉዳ ሲበላት አትከላከልም ነበር ዛሩ እኔ ጉዳ ለምንድን ነው መከላከለው ደስ ይለኛል ንስኻ ዛርሲ بودات بالله الله بقول عستان كذي كلا تان كان زول أنا زار بلا لا أنا بدايل كنا زار مالتي زون أنا زار نمن تايدس بلاني سراجي كذا منفس مملش خد كعكس مساعد لهم كلا على يكون السامم حبرة له من حنا يناسبات حبرة زي لما نفس حبرة له ولا حنتي بهلوني سلسلت أنا مفلتم حيلم فلتم حبرة كعلم تعزيز ما كعزود ودك سباهي ما شجرة ما نفسي تعزيز ما ما فهموا على حنت ذاتي بك بسلاسة سمك هذا ذاتي بك كافت هذا فتمي وتسني انت ذا تقال عقل ساعات أغلى قبل رديك كافت قال حنتي وتسني بدعمي وتزاد خبر سبينا شجرة وين هذا النمبر ندو نتخبر على نكوينا إننا نتخبر على نحنا كنا زارو ما تبارد نحنا كنت حوابرينا إيه بلا لا تنفس أي صابنا ما أي صابنا نحدا ما يباسلهم زارو من تبهري لهم بنها عدال نينو عدال موتي زبال ماتي عدال موتي زبال كأمنت ولا ذا تراتري كأمنت زوجي نافك على أمنت زغير ورتوكس نير كنا بنت نير كنا بقولهم وينا مسلم أمنت زكاير هذا جنيا عدال موتي ناي ترتر منفسها ناي منافق زقبر كأنسيو إذا تراتر كأسيو نتن ناي زقبر زبك حيلون إذا حق دمسي لك قالنا ولا بحثنا إذا تراتري نتعرض خالص عدال موتي ቀዮቹን የሚወድ عدال موتي ባለ ብር ኖቲ እያለ የሚፎክር ስለዚህ عدال موتي سي ቀያሕት ድፈቱ له በና عدال موتي በዓል ብር ሞቲ ገለብ له ተጣሲት عدال موتي ተቀመል ማለት እዩ እዛ عدال موتي አሸጋሪ መንፈስ በጣም አሸጋሪ ካብ እምነን ዝሆን ሕብረተሰብ ዘውፅእ ነስ ولا نزي أوروبا ونكو كم وزغورم كم عينة السخون خلال تدميرون كونات ببغور واتيو معنا ببغور كم يشرشر نالون رايا بزي ودا سوسو عالم يميمرا የቤተሰብ ንትርክና ጭቅጭቅን የሚወድ ስለዚህ ናብሱስ ዓለም ናወድ في نفس ጋር ናመስና ገለዘቱን ሲዩ እንደገና አቡ ውሽጥ ቤተሰብ ፍራቤት ጋር ጭቅጭቅን ነخት ንትርክ ማለት ህልኽ ድፈቱ ባአሲ ጭቅጭቅ ድፈቱ እዚ መንፈስ ወሰንጋላውን ኮምንዲ ቡርሻ ባአሲ ግን እዚ ሓደ ካብት ጸጋ ሰላም የሚከለክል ሰላም ዝኸልክል ቀድሞ ቀዮቹን የሚያጠምድ የሚይዝ የዛር አይነት ነው ቀዲምኻ ቀያሕት ዘትከ ወይካ ዝጎብጥ ናይ ዛር መንፈስ ይብልወሎ ይጎብጠኒ ማለት የትከ ማለት ይነጥቃ በጣም ቆንጆቹን ይይዛል ቡዳይ ስባል
ይሄ ዘፋኝ ምናምን ሲሆኑ በጣም ጽቡቃት ምልክዓት ይድሕዝ ድሕረካ ቡዳኻ የክም ቡዳ ኪብሃ ብፍላይ ነዞም ድሕሪ ዝደረፍቲ ገለ እንተኮይኖም ከዓ ልክዕ ኣብቶም ደረፍቲ ኮይንካ ነቲ ካልእ ሰብ በልዖ ማለት እዩ ነቲ ደረፋይ ሰብ ኩሉ ሆ ከም ዝብል ምስኡ ከም ዝዓብድ ይመተልካ ስኻብኩ ብደርፍኻ ከምዚ ኮይነ ትጸሊለኮ ገለ እንዳበለ ይዓብድ የፍቅረካ ገለ እንዳበለ ኣዋልድካ ይዕብደን ማለት እዩ ኣብቶም ወዳት ኮይኑ ኣብቶም ደረፍቲ ወይ ኣብቶም ዋልድ ኮይኑ ኣነ ወዳት ይዕብዶም ለቀቅ ያደርጋቸዋል ብዙዎችን ማጥቃት የሚችል ሆኖ እስከተገኘ ድረስ እነሱን አይነካም ግን ሌላውን ይነካል ስለዚህ ኣብዞም ደረፍቲ ገለ ኮይኑ ኣኒ ንብዙሓት ከጥቅዕ ዝቃለት ንዖም ኣይትንከውን ስቁ ብሎም ኣብኦም ኮይኑ ግን ካልኦት ጥቅዕ ሰራዊት እንዳበተነ ወይ ናብ ዕብዳን ይወስዶም ከም ዝፅለሉ ገብሮም መናፍስናቱ ይብትን ማለት እዩ ሓይሉ ዝርግሕ ቃል ደግሞ ዋጋ ያደርጋል የሆነ ቦታ ላይ ክፉ ነገር ወዱ ውስጥ የሚቀመጥ ነገር ከባህሪ የማትረሳው ነገር ይናገርና ብጥብጥ ያደርጋል በቃ ስለዚህ ትርስዓ ነገር ውግእ የብለካ ብከብድኻ ዲብ ገለ መፅኡ ኣብ ሓደ ቦታ ኣይወገካ ዘይትርስዓ ነገር ከዓ ይወገካ ይነድቀልካ ማለት እዩ ማለት ከጥቃዕካ ሃሎ ሰኢሉ ይኮነ ማለት እዩ بحسب مسيل بقلم سيل لسه خنا دقت لسه بس خنا دقت لباسي تنقل خنا دقت تنقل سي مخرج حسبنا مثلا أو أمرنا تمام لسه ولا يوجا كانت وقبلك أنا ويسحب كانت حدا جناي سونج سيطانج اسكيبال درس مالتي إذا سبدي أسي كم زعيم بهذول سبدي سيطان ده زود كم زعيم بهذول سبدي سيطان كسبت ولي زجبرة كمالتي ህይወቷና በቃ አበለሻሽውት ምስቅልቅሏን አወጣውና አምላኪ ቤት ከተትኳት በትዳር ህይወቷ ምስቅልቅላ ቢለው አባላሽው አምታይ ገለቴ حدا ለብላነፊ የት አምላኪ አዳልሞቲ ኦኬ አብ አምላኺ አዳልሞቲ حدا ረእቲዋ ማለት ሪያሁሞ እዚ መንፈስሲ አሞዳታ ተመንፈስናውታ ናብናቱ ይወስደካ አዳልሞቲ ተሊዱ ተቋተል ደሓዝ ፈሰውተም ጠላሰናሲ نافتناتهم من فزلوا ناود تنقل خونه ناود دفتر خونه خلسي بحيث نافكم من فزلوا يدوستك ببهدي يكون أزجال من فزلوا نابز غير خير من فز كده زلوا مالتيو نايسيت من فزلوا نفس السيت زلوا من فز وزك أنا بيد عوست كم زي تن حدا عين ترقب بحدا يبرد رقب مسكوا خيط يبردني كوخ مش لا يبردني شلام سامر يبردني سلذي ننات عليك حيزي زنبرن زبرن ما نفس خالك أهم يوم ما نفس كتقعنا هلو نفتناتهم عدال متصون نب عدال متزلوي كان أمم فزلوي يوستنا نبكم يوسيدي خامر يوانا زي عدال موتي عندنا عدال موتي داركوات الزا نب عدال متخامر عدال موتي وسركات نب عدال متوسيدي خامر يابلال من لو ጸሎት ያልተሰማም እንዴ ምን አጠፋው እንደዚህ አይነት ቤት ይወሰርከኝ አለችው እግዚአብሔር ተቀየም የተሰማን አይተሰማን እግዚአብሔር ንምንታይና ብዛ አይነት ቦታ ዝወሲት ካን ኢላ ዳሕራ ይተረድዮ ማለት ህጂ ሁሉ ግዜኻ መንፈስ ጸላሰና ይኮስደና ሁሉ ንማንና ነማር ንዝጋብርና ታየርካ ዝጋብር ከም ዝገደን ነገር ካን ታየርካ ያን ከም ዝገር ካን ታየርካ ቅዱስ ሚካኤል ከም ዝገር ካን ደማዳን ከም ዝገር ከነይና ንብ ተማፈሲን ከም ዝገብርና ዘሎ ሕዋተይ زغيرو لحنتي بلنا قال اي كافقنا هنا يدري بعلنا هيت الناس ويدرينا نملس كاي عقل غير خوحنا ويمهرنا ስለዚህ ሰይጣን ብዝገበረና ንዝገበር ከነ ማድረክ ነሐሚና ነው ማለት ያለው ምናምን ያንስታግሮ መረማለች ከዛ ግን ጸሎቷ እየበረታች መዳንያለም በጣም ነው የሚወዳት በእግዚአብሔር ታግሮ መረማለች ግን እሱ ይረዳታል ቁሚላ ተዕዘምዘም ኒራ ተማርኒራ ግን መድኃኒዓለም ይረዳዩ መድኃኒዓለም ቅጥላ ልምም ጀመርት ካ መድኃኒዓለም ጋር በጣም ይረዳ ይብላሉ ዝጋይ ተመስገነው ነውልና መድኃኒዓለም ይረዳና ጸሎታላ ስግደት ምናጉረምርመው ውስጣችን ካለ መንፈስ ጋር ነው መጀመሪያ መንፈሳችንን አለየን ጸሎት ሐያላን ፈዳ ይብላሉ ነጉረምርመው አይብሉለው በና አትምስ ውሽጥና ዘሎ መንፈሲና ንሱ አዋና ሆይነ ወይ ምሱ ሆይነ ዘምዘም ነጉረምርም ማለት ነዕዘምዘም ነማር ማለት ስለዚህ وشتنا ذول منفس كنفليك علنا نازي بردنا احنا ديو ويت منفس ديهم زغبرنا ذول بعلنا الناس كنفليك علنا كنفل تذكي لنا هردنا تذكي لها خبيت منفسن ሁሉ ለዩ ኮነ በነመረው ክርስትናችን መጽሐፍ ቅዱስ ወይ ክርስትና ናሲ መንፈስ ሁሉ ፈሊዩ መርሙሪ ይዝብልበር ዝኾነ ሰዓቢ መርሙሩ ሽዑት ሆነ አለልዩ ሐዝ ሐከመ መንፈስን ሁሉ ለዩ ይል ነበር መለየት ማለት ምንድነው ውስጥን ስታደምጠው በጸሎት ስታደምጠው በአምልኮ ስታደምጠው እየተናገርህ
የማይሰማ አይነት ሆኖ ሲገኝ ጸሎትን የከለከለ ወይም ቤተሰባዊ መዋቅር ውስጥ ገብቶ ከማንነት ጋር የተያያዘ ጠላት እንዳለ እስካልገባህ ጊዜ ድረስ ታማራለህ። ስለዚህ አቦና አንተ ያንዙሉ ዘለው تسألي أي كان حجون فتنة متكا تسألي تمر حجون فتنة متكا حجون واشتغل زي فتينك زي ولا يسمعن نخدم الدي كونسي ويكان زي ولا الدي كونس أو اشتغل زعقتك صوتك كان هيسمع زك على سكا زعقتك هم دول ترد لك كترد لك مو تردي خان عقد قالوا سلك انا عند زي تقاليس كي خالينا غير يكون ابحان تحفتنا ما يرمز حسب تاثر قطماسي من بنفس بتعم تطيع يعني لا بتعم تطيع منايزي حاولنا فتنا خوين ورحنا مالت نص سودهم نفس يميرهم من البات زغير فقاد له قال نعوذ من الكتك بزغط الكعرب بالكم كان فقاد زغير حجي انت تبلسي كده انا مرسي بتعم يسمعني لا لو ممكن كده امر لما يسمع عني قالت انقلت بلان امه زعقت منفس كله اللي قال يبلا مود حريت منفس سجد قال بلان ده سجد ما وصلنا قد كلا قال بحبركم دغورنا على الناس هذا منها متقبل لها مستبهلس اني قليل مالتي هذا بملهم ثم لفرنير صدني نيرو كانت نيرو متت نيرو وسنقلا هذا المتنين او زين بلا منفسين بلان نحن كنا ابتي قدم الدم على كنا نعقد هذلنا قال انا يسمع صوتنا نعقد هذلنا كان سايلهم بل قلت بسراوت كافتي نسلنا الدم على مالت بتقدم مثل هي زعقتني مالتي هجي بل قلت بسراوت كاب سلاس اسم اكب توعيل سراك او تلعال سراوت كاكم توعيل تلعيل تاكبوا دوري مستعسر الله دوري وصل مجمرت الدم على قلت فاتر داز جميله هجي الدم مريم سويلا رياتو ايكون كم خوغير نهر ديو لانغن انتايو نساعات قبل ذلك خطعري ذلك سلذلو سويلا تريكا حساب سو تعري مالتي كنا كحسل ذلك نسا عليات الكاخر دكاي كلنيا دحري يغن تحطونات كقالت مسبر تاعي وي كتقالو ذلك اسوغ ذلك مسلووت يا نسا بزقل تردك ولا تنا دحري زردتك تخسر كل زردتون كون ساعه سخير ذات كمان منفس وي مدينة كير ذات كمان منفس وي لذات سرع كنا وي منفس وي لذوج تاع كنا كم هاي مثلنا منفس قليل كي مثلنا واقع كاي سيتان نخيل سري واقع نخيل لا فعل في واقع دي واقع كان قليل سكابة تزير دي كاخب بيدي كل نجار بونام كترفع وي إخبار فردو بنتلان بون تدفي انت تدفي كم كتسا بون تدفي وايس جاب فريد النزول برشقة السير وايس جاب فريد النزول أنتم سواد ثلاثنا يزغير الحنتي بلنا يكون برشقة بزعبة مسي بزعبة هيوتنا يزغير سبزعبتنا منكم يبلنا نخدم الله راح يزنقلنا أمورت راح يزبنا مقدي زبان حنا مروا الحنتي بلنا يزغير لو فكر يكون أن عناسي نتلاتهم فتو كيلو نفتو يتفتو السبوا كانت يلو نتلا يخافتو مالتكو نس نتلا يبلكم نتلا يوم سيطان ترحيبي مالتكو سبت تلا يوم ما يكون ولا تتليكم أو زولو سيطان بنوت يكون سلذي نسكن ولا نتلا يوم فتو يلو نتلا يخافتو تغيير كانت تلاوني بالكان مالتكو على الزاربة እግዚአብሔር ፈርዶብኝ ትላለህ ገንዘቡን ከጠፋ ወይ ፈርዶብኝ እኮ እግዚአብሔር ትላለህ ገንዘብ ተጠፋ ካም እግዚአብሔር ፈርድን ትልብካሪ ተሰር እግዚአብሔር ፈርድን ቡን ተደረብ እግዚአብሔር ገለን ተዓቂብ ከእግዚአብሔር ፈርድን ቆም ይኮነ ነህዋቴ እዚ ጸላተና ውሽተና ዘሎ ይኹም ዝዋጋን አውሽተና ሆይነ ሰላም ሆይነ ሰልበና ወይ ሰባት ሰለና ሰላሙን ከሆነ ናይ ተገንዘብ ይችናብነ እኮ ፍርጃ ነው ያልክ ብቻ እግዚአብሔርን ማማረር ይሄ ማለት ውስጣችን ጤናማ አለመሆናችንን አናውቅ ስለዚህ እግዚአብሔር ፈርድን እንደበልካ ከተማ ግን እዚ ማለት ካኔ ውሽተና ጥዑይ ዘይመሆኑ ሓደ ምልክት አብነት አውሽተና ተሓበ መንፈስ ከም ዘሎ ርዱ ማለት እኛ በራሳችን ባመጣነው ነገር እግዚአብሔር ፈርዶብኝ ትላለህ نحن بعلنا برأسنا بزمتنا ነገር እግዚአብሔር ፈርድን ይላል እግዚአብሔር ከነማር በጣም ጌጋይ በጣም ጌጋይ ድን ትጠራለህ በራስ ህይወት ውስጥ ለተመርከክ ይረዳታል እድሏን መልሳለሁ ሰላቢም አለው መተት የምን የድላ ሰላቡን አለው መተት ብላሎ ሰላባ አድላ ገንዘብ አሰልም ማለት እድል በምንድን ነው የገባው ዝም ብዬ በቃ በሯ ላይ አርጌ ነው የገባሁት በሯ ላይ አዎ የመት በእንተ አታም ዞሮስ አማዓት ያጠነ ሰይላት ይብላል የተሽከረከርኩ ሄደ በር ላይ እድሉ ሰር ነው ተባለ ነው ገበያ ነው እድል ማለት ፊት ነው የፊት እድል ነው የብር ነው የብር እድል ታዲያ አሁን የእድል ቆንጆ እድል አለና
ጸጉራን ቁርጥ አድርጌ ሰላቢ መተት ልብት የት ጋር ቆረጥከው? እዚች ጋር ጸጉራውን ቁርጥ ብለ ሰላቢ መተት እቱ ብላለሁ። ቁርጥራት ወሲድ ጸጉራት ቆሪጡ ወሲድን መተት ላይ ሆ ማለት እዚች ጋር ቁርጥ አድርጌ እንዴት አገኘው? ጸጉር አስወሰድኩ። ከዛስ ግን ጸሎት ስላለ መድኃኒዓለም ከቤቷ ስላለ ምንም አልሆነችም። እኛ እየተከፋን ግን ጸሎት ስለዘለ መድኃኒዓለም ቤታ ስለዘለ አልሐምዲ ኮነት በጸሎት ንሕና ነተከፍዓና ተዋረድና ነተቀጥቀጥና ኢና ዘለና ነው። አሁን ነቃችብን ብቻ ሳይሆን እግዚአብሔር ረዳቷን በቃ ጸሎታል ስለዚህ ሓፍልኩም ደገለም ሰሉ ወቦናሲ ውስጥ ጥራሕት የኮናሲ ጸሎታን ስግደና እግዚአብሔር ረዳዩ መድኃኒዓለም ይሕልዋ ይብላል። ትሰግዳለች? በጣም መስገድ በእለት ውስጥ መስዋዕት ማቅረብ ማለት ነው። መስገድ ማለት የተፈጥሮ አካላችንን ለእግዚአብሔር አሳልፎ መስጠት ማለት ነው። ዕለት መስገድ ማለት መስዋዕትን እግዚአብሔር መቅረብ ማለት ነው። መስገድ ማለት ጉልበትና እግዚአብሔር መምርካን እግዚአብሔር መሃብ ማለት ነው። መስገድ ማለት ትህትናን እና ለበጎነት የሚወስድ ተስፋን ማሳየት ማለት ነው። መስገድ ማለት ትሕትናን ነመጻእ ተስፋ ዝብን ማለት ጽቡቅ ግብርን ነመጻእ ተስፋ ዝብን ማለት እዩ። መስገድ ማለት ነገ ለምናገኘው በረከት አካሎቻችንን ማዘጋጀት ማለት ነው። መስገድ ማለት ጽባሕ ንረኽቦ በረከት አካልና ምድላው ማለት እዩ። ጽባሕ ንረኽቦ በረከት አካልና ምድላው ማለት እዩ። መስገድ ኣሕዋቴ ከም መስገድ ንህይወት ዝልውጥ የለን። ሰብ ተሰጊድ ዋላ ንእሽቶ ይጸልይ ተገኝሉ ክሰግድ ግን ኣሎ ባለው ሁኔታ ውስጥ እድል አይኖረውም። መስገድ አምልኮት ጀመርክ ማለት አምልኮት ማለት የእግዚአብሔርን መንግስት በአካል ገለጥህ ማለት ነው። ሰይጣን አልሰግድ ብሎ አይደል እንዴት ዋረደው? እድሜ ልካችን እኮ በአምልኮት ግብጾች ናቸው እኛን ያበላሹ። እነሱ ይሰግዳሉ፣ እኛ አንሰግድም። አትስገድ ይልሃል። ክፉን ስትሰራ ዝም ይልሃል። ስግደትን ደግሞ ይከለክሉሃል። የዕለት አምልኮት ክፉ ሰርሕ ሰምለካ ስግደት ክሰግድ ከለካ ይከልከለካ ይፃበካ ማለት ስግደት ይጸልያ ክፉ ሰርሕ ዳ እንታይ በዓል እንደ ስርሕካ እንተሃብሎ መፍቶት ማለት አይቋረጥም። ስለዚህ ስግደት ናይ ኣምልኮ ስግደት ኣይቋረጥም። እዚ ሓይሊ እዩ። ዲያብሎስ ከዓ ንዑ ክፀውሮ ዘይክእል ንስግደት ይክፀውር ዘሎ ናይ ኣምልኮ ስግደት ሲፈፂሙ ክቋረጥ ዘይብሉ ዘይቋረጥ እዩ። የሚያገኘው አደገኛ ስራ የሚሰራው በህይወቱ ውስጥ የሚያቀደው ከስግደት ስትርቅ። ስለዚህ ዲያብሎስ ሓይሊ ዝረክብ ወይ ከዓ ሓደጋ ዝገብር ወይ ዓብይ ስራሕ ሰርሖሲ ካብ ስግዳት ክንወፅእ ኣለና። ካብ ስግደት ተወፂእና ጥራሕ ዲያብሎስ ሓይሊ ዝረክብ ዕድል ዝረክብ እምበር ኣብ ስግደት ክሳብ ዝሃልና ክሳብ በርቲዕና ስገድና ዲያብሎስ ዓሞ ይብል ዋላ ተመፀእ ሰብ ተመፀእ ቃፀል። ቤት ውስጥ እስላሙ የሚተባበረው እኮ ስለሚሰግድ ነው። ስለዚህ እስላም ዝተሓበሩ እኮ ስለሰግዱ እዮም። እስላም ዝተሓገዙ ተሓበሩ እዮም ነንሕዶም ስለሰግዱ እዮም። ትምስጋን ንባዕሉ ብቦም ይረድኦም ማለት እዩ። እንደውም እነሱ እኛ በክርስቶስ ተጠራንና ስግደትን ዝም አልን። እነሱ እኮ መስጊድ ነው ያሉት። መስገድ እንደማለት ሰውየው ብልጥ ነው። ስለዚህ ንሳቶም መስጊድ ዝበልዎ እኮ ምስጋድ ማለት እዩ። ስለዚህ ተሰበልሕን ይርብሉ ኣሎ ነቲ መሐመድ እዩ ዝኾን ማለት እዩ ነቲ መምህሮ። እኛ መስገድን ተውንና በስሙ ተጠርተን እንወድላለን። ዝም ብለን መለኩለን ንሕና ግን ምስጋድ ገዲፍኒዮ ዓሽና ተጋጊና ሕጂ ንሕና ግን ከምዚ ኮይና ኢልና ከነማር ከንዕዘም ዝንውዕል ንሓድር ማለት እዩ። ጠን ኃይል ትተህ ያልተሰጠህን ችግር እንጠራ። ስለዚህ ተዋሃበካ ሓይሊ ገዲፍካ ዘይተዋሃበካ ሽግር ምፅዋዕ ሓደጋ እዩ። ብጣዕሚ ከቢድ ይብል ኣለዎ ቦና በተስገድ ኢየሱስ ክርስቶስ ተዳሎ ሁላችንም ስላሴ ስም በመድኃኒዓለም ስም ሲኦል ታስረን ቶሎ ስበት ማነሽ ፍቅርተ ኪዳን እንዴት ነሽ? ፍቅርተ ኪዳን ኢላት ከመይ ኸይ አዳልሞቲ ያው ቀዩን ይወዳል እሱ ንቅ አርጎ ያዘሻል። ይዞኛል። በጣም አዳልሞቲ ቀያሕቲ ዝፈትሕና አብል ሒዝ ክብሉ ኣለዎ ቦና ነበር። እግዚአብሔር ይመስገን። ግን እየተረዳው ነው የሚኖረው ያው በእግዚአብሔር ኃይል ማለት ነው። እየጸለይሽ ነው እንግዲህ ኑሮ እንደዚህ ነው። ባይበርች ግን እንዳተረዳሁ መጽ እግዚአብሔር ኃይል እንዳተረዳሁ እና ነቃሁ መጽ ይብሉ ኣለዎ እንዳጸለይክ ከትከይድ ከላ ማለት እግዚአብሔር ኃይል ይብሉ ኣለዎ። እግዚአብሔር ተመስገን። ስለዚህ እግዚአብሔር ተመስገን ይሁን። ነዛ ሰዓት እዚኣ ባርካ ቀዲስካ ዝሃብካና ምድያላው በይ
بسلام جميل كاب سلام زفصم كان كل مسكان نعخ يخون هذا سعد يا بارك عليك كذا كان نزي سمت زي كترقو يا سنتي يا بدارك نزي سمت زي نزي سمت زي كترقو مدري دخلنا مدينة ربي كل مسكان نعخ يخون كل مسكان نعخ يخون كورة حواتي تجيب تمسكينه سلازي نسمع أيوه نود أيوه صدقني من هو نسمع أيوه خرد داناي أنا قرأت نوج سلازونا بحث سير داناي عمرنا بحث مع تخفتنا دقاقي ما نسمع دقاقي ما نسمعه لنا غني كان سجل قال لنا أنت سجلنا ترى عمرنا نخفت من مسمع ترى ميت خفتنا كان سجل لنا قول بدنا نسجل تداخل في الناس جايب كلتي في زردنا سلازي سجل مسكون لهم يخون نزغ السمع تقدسكم تسمعوا تسمع غاني زغيبر باركم زغيبر قدسكم نتم زي سمعون امرهم زغيبر خفتوا لبنا يهابكم نتم تقومون لبنا يهابكم نتم قرب عند اللي انسهم كما تعبون لهم كزغيبر المدينه على موبايل لبنا يهابكم ناب كل سكر وانت بتحلوا نجر غزي يمتولكم اجوكم وسن اي تفرحوا ناب كرسي طارق ولا حد خساره يلا ولا حد خساره يلا سبيت لهم سبيتهم علاتكم كالغا عند يلون مقصر نفسه حتى تغير كان ساعه متاوي سبكوا حتى عين يكون قال مسمر حزن سحنا اتوتر حيز نبر الذي زي تمسكنا هون يسعى الزبار وقد ذهبنا نزل سرقو نزل نيشين ابونا ملاكم مكرات مغرما كترقم زغيبرنا عايز فقد لي نبز مسمر الزمتنا نمدي على نيوغيتنا من عيس كرسك مسكنا نعاون هي مسكنا كابلا كامل قبل مسكان هون نلعب الزقابات نولا تنقل مسكوا خبر لو من صباح نزل على امين سلام نخلنا هون او قطع لي رحبنا كم فقار زقابات